أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ميراث ابن الابن إذا لم يكن ابن. بۇ بالىسىنىڭكى، بالىسىنىڭكى مىراسىنىڭكى ھەققىدىكى بابتۇر. قاچانكى بولمىسا بالىسى، يەنى ئوغۇل بولمىسا. يەنى ئوغلىنىڭكى ئوغلى باركەن، يەنى نەۋرىسى باركەن. ئەمما ئۇ ئادەمنىڭكى نېمىسى يوقكەن. ئوغلى يوقكەن. ئەمما نەۋرىسى باركەن. ئۇنداق بولغان بولسا، بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئوغلى يوق، ئەمما نەۋرىسى ئوغۇل بالا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى قانداق قىلىمىز؟ بۇنىڭكى مىراسىنى مانا قانداق قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئوغۇل بولغان بولسىغۇ، زادى ئۇ قىز بولغان ۋاقتى ئۆزىدە، مانا ئىككى قىزنىڭكى نېسىۋىسىنىڭكى ئۆزىنى ئالىتتى ئەمدى، ئىككى ئايالنىڭكى. ئەمدى ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ يا ئاپىسى، يا ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئوغلى يوق، نەۋرىسى باركەن. يەنى ئوغۇل بالا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مىراسىنىڭكى ئۆزىنى قانداق قىلىمىز دېسە، مانا ئۇنىڭكى مىراسىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ بالىنىڭكى ئاتىسى يوق بولغان بولسا، يەنى ئاتىسى يوق، ئوغلى، يەنى ئۇ ئۆلگەن ئادەمنىڭ ئوغلى يوق، نەۋرىسى بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى مىراسىنىڭ ئۆزىنى نەۋرىسىگە شۇ ئاتىسىنىڭكى ئورنىدا بېرىمىز دېگەن بۇنىڭغا نېمە بار؟ بىر ئىجما. ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا بۇنىڭغا ئىجماچۇ بار. بۇنىڭ نېمە بار؟ ئىجما بار. ۋە دېدى زەيد ئىبن سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بالىلىرىنىڭكى بالىسى، يەنى ئوغۇل بالىنىڭكى، ئوغۇل بالىلىرىنىڭكى بالىسى، ئاتىسىنىڭكى، يەنى ۋالىد، يەنى ئاتىسىنىڭكى ئورنىدىدۇر دەيدۇ ئەمدى. ئاتىسىنىڭ نېمىسى بولىدۇ؟ ئورنىدىچۇ بولىدۇ. يەنى بىر ئادەمنىڭكى بىر قانچە بالىلىرى باركەن. ئۇ بالىلىرىنىڭكى ئۆزى ئۆلۈپ كېتىپتۇ. ئەمما نەۋرىسى كەپتىكەن. نەۋرىسى قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ مىراسىنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ نەۋرىسىگە بېرىمىز. ئۇ نەۋرىسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئوغلىنىڭكى ئورنىدىچۇ بولىدۇ. ئەمەلىيەتتە ئوغلىنىڭ ئورنىچۇ ھېسابلاپچۇ بېرىمىز دەيدۇ ئەمدى. قاچانكى ئۇلارسىز، يەنى ئۇلارنىڭكى ئوغلىسىز، يەنى ئوغلىچۇ يوقكەن، يەنى ئۆلگەن ئادەم بىلەن مانا شۇ ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا بىر نېمە يوقكەن، بىر ۋاسىتىچۇ بارتى، ئۇ يوقكەن. ئۇ دىرەكلا نېمە باركەن، ئۇنى بىۋاسىتىلا نەۋرىسى باركەن. نەۋرىسى بولغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى نەۋرىلىرىنىڭكى ئۆزىنى، بالىلىرىنىڭكى، ئوغۇل بالىنىڭ نەۋرىلىرىنىڭ ئۆزىنى، ئاشۇ بالىسىنىڭكى ئورنىدا مىراسىنى شۇنداقچۇ قىپچۇ بېرىمىز دەيدۇ ئەمدى. ذكرهم كذكرهم. مانا ئۇلارنىڭكى، ئۇلارنىڭكى مانا نەۋرىلىرىنىڭكى ئەركەكلىرى، ئۇ ئوغۇللىرىنىڭكى ئەركەكلىرىگە ئوخشاشتۇر. يەنى بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئوغلى قېلىپ قالغان بولسا، قىزى قېلىپ قالغان بولسا، ئىككى دانە قىز يا ئۈچ دانە، ئۇ چاغدا قانداق تەقسىم قىلدۇق؟ يۇقىرىقى دېگەنگە ئاساسەن، مانا ئىككى ھەسسىنىڭكى بىرىنى، مانا ئوغۇلغا ئۈچ ھەسسە قىلىپ، ئۇ ئىككى ھەسسىنى ئوغۇلغا، بىر ھەسسىنى ئىككى قىزغىچۇ بېرىدىغان گەپ، يا ئۇنىڭدىن جىق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى شۇنداق بىر نەۋرىلىرى باركەن. نەۋرىلىرىنىڭ ئۆزى ئىككى قىز يا ئۈچ قىز ياكى بولمايدۇ ئۇنىڭدىن جىق. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى قىز بولغان بولسا، مەسىلەن، مانا ئىككى قىز بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى قىز نەۋرىسى باركەن، بىر ئوغۇل نەۋرىسى باركەن. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى، بۇ مىراسنىڭكى ئۆزىنى، ئوغۇل بالىنىڭ ئۆزى ئىككى ھەسسە ئالىدۇ، قىز بالىنىڭ ئۆزى بىر ھەسسىنى شۇ ئالىدىغان گەپ. ئەگەر ئۇ قىز بالىنىڭكى ئۆزى ئىككىدىن جىق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرىدا ئاندىن كېيىن ئىككى قىزى يۇقىرى بولغان بولسا، ئۈچ يا تۆت بولۇپ قالغان بولسا، ئۈچتىن ئىككىسىنى بۇ قىزلارنىڭ ھەممىسى ئالىدۇ، قالغىنى شۇ ئوغۇل بالا شۇ ئالىدۇ. يەنى بۇ شۇنىڭدەك، مانا ئاشۇنداق ئىككى، ئۈچ دانە نەۋرىسى باركەن قىز، بىر دانە ئوغۇل نەۋرىسى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مىراسىنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ يۇقىرىقى دېگەندەك، ئاشۇنداق ئاتىسىغا ئاشۇنداق تەقسىم قىلغاندەك، بۇنى ئۈچ ھەسسە ياكى ئۈچتىن بىر، ئىككىدە ئىككىسى قىلىپ، مۇشۇنداق قىلىپ بەكىتىپ، ئۇ ئۈچتە ئىككىسىنىڭكى ئۆزىنى شۇ نەۋرە ئوغلى، بىردەننىڭكى بىر پارچىسىنىڭكى ئۆزىنى، قىز، ئىككى دانە قىز نېمە ئالىدىغان گەپ، ئۇنى ئالىدىغان شۇ گەپ. يېرىمنى ئالىدىغان گەپ. ۋە ئۇلارنىڭكى، مانا ئۇلارنىڭكى قىزلىرى، يەنى ئۆلۈپ كەتكەن ئوغۇللىرىنىڭكى قىزلىرى، ئۇ ئادەملەرنىڭكى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ قىزلىرىغا ئوخشاش مۇئامىلە قىلىنىدۇ. يەنى قىز بولغان بولسا قانداق تەقسىم قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەۋرە قىزلىرىنىڭ ئۆزىگىمۇ شۇنداقچە تەقسىم قىلىمىز. بۇ شەرت، ئۇ ئادەمنىڭكى شۇ بالىلىرىنىڭ ئاتىسى يوق. يەنى نەۋرىنىڭ ئاتىسى يوق. ئاتىسى يوق بولغاندا شۇنداق قىلىمىز. مانا مىراس ئالىدۇلار ئۇلار. قانداقكى مىراس ئالىدۇ ئۇلار. يەنى ئۇ نەۋرىلىرىنىڭ ئۆزى مىراس ئالىدۇ شۇ ئۆلۈپ كەتكەن دادىسىدىن. قانداقكى مىراس ئالىتتى شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئوغۇللىرى ھايات بولغان بولسا، شۇنداق نېمە قىلاتتى؟ مىراس شۇ ئالاتتى. ۋە توسىدۇ. بۇ ئوغۇللىرىنىڭكى ئۆزى، بۇ نەۋرىلىرىنىڭ ئۆزى قانداقكى توستى ئۇ ئۆزىنىڭكى پۇشتىدىن چۈشكەن شۇ ئوغۇللىرىنىڭكى ئۆزى قانداق توسقان بولسا مىراسنىڭ ئۆزىدە، ئەمدى ئۇ ئوغۇللىرى بولمىغاندىن كېيىن، ئوغلى بولمىغاندىن كېيىن، ئۇنىڭ نەۋرىسى بولغاندىن كېيىن، نەۋرىسىنى ئوغلىنىڭكى ئورنىغا قويغاندىن كېيىن، ئۇلارغا بېرىدىغان ھۆكۈم قانداق بولغان بولسا، بۇنىڭ ئۈچۈن بېرىلىدۇ. يەنە گەپنى يەنە تەكرارلايدىكى، مانا تەكىتلەش ئۈچۈن، ۋارىس بولالمايدۇ ئوغۇلنىڭكى بالىسى. يەنى نەۋرىسىنىڭكى ئۆزى ئوغۇل بىلەن چۇ بىللە نېمە قىلالمايدۇ، ئۇنى ۋارىسچۇ بولالمايدۇ. ۋارىسچۇ نېمە قىلالمايدۇ، بولمايدۇ. بۇ نېمە؟ ئىجما. يەنى بىر ئادەمنىڭكى ئىككى دانە ئوغلى باركەن. ئىككى دانە ئوغلى بولغان بولسا، بىر دانە ئوغلى ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن ئوغلىنىڭكى نەۋرىسى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، ما ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن ئوغلى، ئۆلۈپ كەتكەن ئوغلىنىڭ كىچىك بالىلىرى بار. بۇ ئادەمنىڭ مىراسىنى بېرىمىز دېمەيمىز. چۈنكى بۇ ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن ئوغلىدىن باشقا يەنە بىر ئوغلى بار. بۇ ئوغلى، بۇ ئادەمنىڭكى ئوغلىنىڭكى، مانا ئوغلى بولغان نەۋرىسىنىڭ ئۆزىنى مىراس ئېلىشتىن نېمە قىلىدۇ بۇ؟ توسىدۇ. ئۇنى قەتئىي نېمە قىلمايمىز، ئۇنىڭغا بېرىشكىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەگەر يۇقىرىقىدەك ئۇ ئادەمنىڭ يالغۇز بىر ئوغلى بار. يالغۇز بىر ئوغلى بولۇپ، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى نەۋرىلىك قېلىپ قالغان بولسا، شۇ نەۋرىنىڭ ئۆزىنى شۇ ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن ئاشۇ ئوغلىغا ئوخشاش مۇئامىلىچۇ قىلىنىدۇ مىراسنىڭ ئۆزىدە. بۇ دەيدۇ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ألحقوا الفرائض بأهلها. پەرائىزلەرنى، يەنى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا يۇقىرىدا مۇئەييەن قىلىپ بەكەتكەن بىر ئۆلچەم بار. مەسىلەن، يېرىم، ئىككى يېرىم، ئۈچتىن بىرى، ئۈچتە ئىككىسى، تۆتتىن بىرى، ئالتىدىن بىرى، سەككىزدىن بىرى دېگەن مۇشۇ مۇئەييەن بىر ئۆلچەم. بۇنى پەرائىز دەيدۇ. مانا مۇشۇ پەرائىزلارنىڭ ئۆزىنى قۇرئانغا ئاساسەن سىلەر قوشۇڭلار شۇ پەرائىزنى. مەسىلەن، يېرىمىنى كىم ئالىدۇ؟ ئۈچتىن بىرىنى كىم ئالىدۇ؟ ئۈچتە ئىككىسى قانداق بولغاندا كىم ئالىدۇ؟ تۆتتىن بىرىنى كىم ئالىدۇ؟ ئالتىدىن بىرى، سەككىزدىن بىرى دېگەن مۇشۇنى ئۆزىگە لايىق بولغان قۇرئانى كەرىمدە ئاللا تائالا دېگەن شۇ كىشىگە نېمە قىلىڭلار؟ شۇ قىلىشقا بېرىش ئارقىلىق قوشۇپ شۇ شەكىلدە بېرىڭلار. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئەھلى پۇرۇز دەپچۇ نېمە قىلىدۇ ئۇنى؟ ئاتىلىدۇ. چۈنكى قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ئۆزى بىۋاسىتە بۇلارغا بېرىشنى، يا يېرىمنى بېرىسىز، ياكى ئۈچتىن بىرى، يا ئۈچتە ئىككىسى، يا تۆتتىن بىرى، يا ئالتىدىن بىرى، يا سەككىزدىن بىرى. دېگەننىڭ ئۆزىدە ئاللا ئۆزى نېمە قىلغان، ئۇنى بەكەتكەن. شۇ سەككىزدىن بىرى قانداق چاغدا بېرىمىز كىمگە؟ تۆتتىن بىرىنىڭكى ئۆزىنى كىمگە بېرىمىز قانداق چاغدا؟ ئالتىدىن بىرىنى قانداق چاغدا بېرىمىز؟ تۆتتىن بىرى، شۇنىڭدەك ئۈچتە ئىككىسى، ئۈچتىن بىرى، يېرىم دېگەن ئاللا بەكەتكەن. بەكەتكەن شۇ كىشىنىڭ ئۆزىگە نېمە قىلىڭلار؟ شۇنداق بەرمىسەڭلارچۇ بولمايدۇ دەيدۇ. بۇنىمۇ ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەن نېمە بۇ؟ ھەقىقەت. ئەمدى بولغاندىن كېيىن، ئەمدى ئۇنىڭغا بەردىڭلار. بەرگەندىن كېيىن شۇنداق، ئاشتاق، ئۈچتىن بىرى ياكى ئۈچتە ئىككىسى ياكى يېرىم ياكى تۆتتىن بىرى، ئالتىدىن بىرى، سەككىزدىن بىرى دېگەندەك. مانا مۇشۇ نەرسىلەرنى بېرىپ بولغاندىن كېيىن ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى مىراسىنىڭ ئۆزى ئېشىپ كەپتۇ. فما بقي. ئانداق بىر مىراس مالكى ئېشىپ قالدى، بۇ مال يۇقىرىقى ئاش ئەھلى پۇرۇزنىڭ ئەھلىگە بەرگەندىن كېيىن، ئۇ چاغدا قانداق بولىدۇ ئېشىپ قالغان مالنىڭ ئۆزىنى؟ ئېشىپ قالغان مالنىڭكى ئۆزىنى ئەر كىشىنىڭكى ئەڭ يېقىن بولغان ئەۋلا دېگەن گەپنىڭ ئۆزى ئەقرەب دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدىچۇ بولىدۇ. يەنى، ئۇ ئەر كىشىكى، يەنى ئەركەك ئىدى. يەنى شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى، ئاشۇ قۇرئاندا دېگەن، ئاشۇ ئەھلى پۇرۇزغا شۇنداق بەرگەندىن كېيىن ئېشىپ قالغان بولسا، شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە، مانا، تۇغقاندارچىلىقتا ئەڭ يېقىن بولغان كىشىلەرگە ئېشىپ قالغاننى شۇنى تەسىپ شەكلىدە نېمە قىلىمىز، ئۇنىڭغا بېرىمىز. ئۇ نېمە؟ ئۇ ئادەمنىڭ تۇغقىنى. تۇغقىنى بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۇنى ئېشىپ قالدى. مەسىلەن دەيلى. مەسىلەن، تاغاچىسى، تاغاكىسى، يا ھامماچىسى، يا ھامماكىسى باركەن. ئۇ قارىساق، ئۇ ئېشىپ قالدى. ئېشىپ قالغاندىن كېيىن بۇ ئادەمگە نىسبەتەن ئەڭ يېقىن بولغىنى، مانا، تاغ ئاكىسى. تاغ نېمىسى بولغان بولىدۇ؟ ھامماچىسى، ھامماكىسى بولغان بولىدۇ. بولغاندىن كېيىن ئاتىسىنىڭكى ئاكا ئىنىلىرى، ئاپىسىنىڭكى ئاكا ئىنىلىرىغا بېرىمىز. چۈنكى بۇ، ئۇ نېمە؟ چۈنكى بۇ ئەركەك ئۇ تۇغقاننىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەن ئادەمگە، مانا بۇ ئايال تۇغقانلىرى، ئايال ھامماچىسى، ئايال تاغىسى دېگەنلىدەك بۇنىڭغا نىسبەتەن ئۇلار ئۇنىڭغا نېمە؟ مەنپەئەت قىلىش جەھەتتە بۇ ياخشى. بۇ نېمە؟ ئۇ چوڭ مەنپەئەت قىلىش. چۈنكى، ۋاي، مېنىڭكى جىيەنىمنى ئۇرۇپ كېتىپتۇ، بىر ئىش قىلىپ كېتىپتۇ دەپ، ئۇلار ئالدىن ئالا بۇنى مۇداپىئە قىلىش ۋە ھاكازا ئىشقا بۇ نېمە بولىدۇ؟ يېقىنچى بولىدۇ. يېقىن بولغاندىكىن سىلەر بۇنىڭغا نېمە قىلساڭ ئۇنى، ئۇ زاكىتىنى، ئۇنىڭكى نېمىنى، ئۆشە مىراسنىڭ ئۆزىنى قېلىپ قالغىنى مۇشۇنىڭغا تەسىپ شەكىلدە ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئىككىنچى قېتىم بېرىش جەھەتتە بۇنىڭغا ئۇنىڭچە بېرىمىز. دەيدۇ، بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مۇئەسسەپ دەيمىز. بۇ ھەدىس مانا بىر قانچە نېمە قىلىپ قالدى، بىر قانچە يەردە يەنە يۇقىرىقى ھەدىستىچۇ، يۇقىرى دەرسلەرنى ئۆتكەن. ئەمدى بۇ يەردە بۇنداق دېيىشنىڭكى ئۆزى، بۇنداق دېيىشنىڭ ئۆزى. ئەمدى ئۇ ئادەمنىڭكى بالىسى، ئوغۇل بالىسى ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى نەۋرىسىنىڭ ئۆزى، ئوغۇل نەۋرىسىنىڭ ئۆزىچۇ قالدى. قالغاندىن كېيىن ئەمدى قانداق بولىدۇ؟ ئەمدى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن، ئۇ مال بېرىلسەك، باشقا بىر ئوغلى يوق. مەسىلەن، ئەھلى پۇرۇز ۋە ھاكازا بىر نەرسە كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمگە يېقىن بولغىنى كىم؟ ئۇ ئادەمنىڭكى نەۋرە نېمىسى؟ ئوغۇل بالىسى. ئۇنداق بولغاندىن كېيىن ئوغۇل بالىسى بولغاندىن كېيىن بۇنىمۇ شۇ شەكىلدە ئاشۇنداق قىلىپ تەسىپ شەكىلدە نېمە قىلىمىز؟ ئوغلى، نەۋرىسى، نەۋرە ئوغلىنىڭ ئۆزىگە بۇ زاكاتنىچۇ بېرىمىز. ئەگەر ئۇ ئادەمنىڭكى يەنە بىر ئوغلى بولغان بولسا، ئۇ چاغىمىزدا يا بىر ئىككى يا بىر دانە، ئۇ چاغىمىزدا ئۆلۈپ كەتكەن ما ئوغلىنىڭكى نەۋرىسىگە بەرمەيمىز. ئۇ نېمە قىلىدۇ؟ توسۇۋالىدۇ. نېمە توسۇۋالىدۇ؟ چۈنكى ئەھلى پۇرۇز قۇرئانى كەرىم دېگەندەك ئەمەلىيەتتە ئەڭ ئەۋۋەل بۇنىڭغا بېرىمىز. مانا ھەدىستە پەيغەمبەر شۇنداق دېگەن. ئەمدى ئۇنىڭدىن ئېشىپ قالغان بولسا، ئاندىن كېيىن نەۋرىلىرى، تاغاچىلىرى، بۇنىڭ يېقىن كىمۇ؟ مانا مۇشۇنىڭغا قاراپ، ئاندىن ئېشىپ قالغان ئۇلۇغىچە نېمە قىلىپ بېرىمىز؟ بۆلۈپچۇ بېرىمىز. شۇڭا ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى بۇ يەردە يەنە تەكرار بۇ يەرگە، بۇ بابقا ئەكېلىشلىك سەۋەبىچە مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. بابۇ مىراسى ئىبنەتى ئىبنىن مەئە ئىبنەتىن. ئوغۇل بالىنىڭكى قىز، ئوغلىنىڭكى قىز بولغان بولسا، ئۇنىڭكى مىراسى قىز بىلەن بىللە قانداق بولىدۇ؟ يەنى بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەمنىڭكى بىر ئوغلىنىڭكى قىزى باركەن. يەنى نەۋرە قىزى باركەن ئۇ ئادەمنىڭ. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى بىر قىز تۇغقىنى باركەن. نېمە؟ قىزى باركەن. قىزى باركەن، ئوغلى يوق. قىز قېلىپ قاپتۇ. يەنى قىزى قېلىپ قاپتۇ. قىزى بىلەن بىرلىكتە ئۇ ئادەمنىڭكى ئوغلىنىڭكى قىزى بولغان قىز نەۋرىسى قېلىپ قاپتۇ. قالغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مىراسىنى قانداق قىلىمىز؟ بۇنىڭ مىراسىنى قانداق قىلىمىز؟ بۇنىڭ مىراسىنى شۇ قانداق قىلىمىز؟ بۇنىڭكى مىراسىنىڭ ئۆزىنى تۆۋەنكى دېگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن، ئۇنى قانداق قىلىمىز؟ مانا شۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تەقسىم قىلغاندەك، شۇنداق نېمە قىلىپ بېرىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەقسىمچۇ قىلىپ بېرىمىز. مانا، يۇقىرىدا، تۆۋەندە دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئادەم. دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە شۇبە. دېدى بۇ شۇبە، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ قۇبەيس، ئەبۇ قەيس. بۇ ئادەم دېدى، ئاڭلىدىم مەن ھۇزەيبنى شۇرەھبىل دېگەن ئادەمدىن مەن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي مۇشۇ نەچچە قېتىم دېدى، دېيىلدى. بۇ گەپنىڭكى ئۆزىنى، ئاشۇ سەنەدنىڭ ئۆزىنى مانا دەرسنىڭ بېشىمىزدا، ئاشۇ دەرسنىڭ بېشىدا نەچچە قېتىم ئوقۇپ، ئۇنىڭكى بۇنى تەپسىلىي چۈشەندۈردۇق. ئۇنىڭكى بۇنى بىز ئات قىلدى، ما قىلدى دېمىسەكمۇ، كىتابتا بولغاندىن كېيىن ئۇنى ئوقۇمىساقمۇ بولىدۇ دېدۇق. بەزى ۋاقىتتا ئوقۇپ قېلىنىدۇ. چۈنكى ھەدىسنىڭ شەكلى بۇ. يەنى بۇ ئالىملارنىڭكى، بۇ مۇھەددىس راۋىيلارنىڭ ئۆزىنىڭكى ھەر بىرىنىڭكى، مانا كىم ئۇ، ئاتىسى كىم ئۇ، قانداق ئادەمتى، نەلىكتى، قاچان تۇغۇلۇپ، قاچان ۋاپات بولغان، ئۇ ئادەمنىڭ ئېتىقادى، ئۇ ئادەمنىڭكى، مانا، كۆز قارىشى قانداق دېگەن ھەممىنى، مانا، بىر-بىرلەپ تەتقىق قىلىپ يازىدىغان نېمىلەر بار، مانا، كىتابلارچۇ بار. شۇنىڭدەك ئىمام بۇخارىي، ئىمام بۇخارىينىڭ ئەسمائۇ رىجال ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئىمام تىرمىزى ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى، مانا، تەخرىج ۋە تەجرىھ دەيدىغان مۇشۇ مەزمۇندىكى نېمىلەر بار، كىتابلار بار. مۇشۇ كىتابلارنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىينىڭكى ئۆزىنىڭ دەۋرىدىن، مانا، ساھابىلەرنىڭكى دەۋرىگە كەلگۈچە بولغان راۋىيلارنىڭكى ھەر بىرسىنىڭكى ئىسمىنى بىردىن-بىردىن توختىلىپ، زادى بۇ قانداق ئادەم؟ زادى بۇ ئۇ ئادەم بىلەن رەسمىي زامانداشمۇ، ئۇچقاشتىمۇ، ئۇچقاشمىدىمۇ؟ قانداق ئادەمتى؟ ئېتىقادى قانداقتى؟ ئەخلاقى قانداقتى؟ يالغان گەپ قىلامدۇ، قىلمامتى؟ دېگەندەك مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزىدە ھەممىنىڭ ئۈستىدە توختىلىدۇ. شۇنىڭدەك ئىمام مۇسلىمنىڭ، ئىمام تۇرمۇزىنىڭ ۋە ئىمام نەسەئىينىڭ، ئىبن ماجىنىڭ دېگەندەك مۇشۇ مۇھەددىس ئالىملارنىڭ كىتابىنىڭ ئىچىدىكى ئۆزىنىڭ دەۋرىدە، مەسىلەن، پالان مۇنداق بىز دېدى دەپ، ئاشۇ ھەدىسكە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسكە كەلگۈچە بولغان ئارىلىقتىكى ھەر بىرىنىڭ ئۆزىنى بىر-بىردىن توختىلىپ ئاشۇنداق نېمە قىلغان. بۇ ھەدىس ئىلمى دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھەدىس ئىلمىنىڭ ئۆزى مۇشۇنداق بىر ھەدىس، مەسىلەن، تېكىستنى ئوقۇش ئارقىلىق بۇنىڭ مەزمۇنى نېمە دەپ ئۇنداق قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر پەن ۋۇجۇدقا چىققان. ئۇ ۋۇجۇدقا چىققان پەننىڭكى ئۆزى ئەسمائىر رىجال، يەنى ئاشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان كىشىلەرنىڭكى تەرجىمىھالى دېگەندەك بۇ پەن ئوتتۇرىغا چىققان. بۇ پەننىڭكى ئۆزىنىڭكى ئىسمى نېمە؟ تەدىل ۋەل جەرھ دەيدىغان بىر پەن. يەنى بۇ پەننىڭ ئۆزىدە بۇ ئادەم قانداقتى؟ بۇ ھەقىقەتەن مانا شۇڭا بەزى ئۆلىمالار بۇ ئادەمنىڭكى ھەدىسىنىڭ ئۆزى قوبۇل قىلىنمايدۇ. مەترۇك دېگەندەك ئوبدان ئەمەس، بۇ ياخشى ئەمەس ياكى مۇنقەتى دېگەندەك گەپنى قىلىدۇ. بۇ نېمە ئۇ؟ تەرجىھ، يەنى ئۇ نەرسىنى تەنقىدلەش، يەنى يارا قىلىش دەيدۇ. ۋە ئۇنى تەنقىدلەشتىن ئىبارەت بولغان، ھە، بۇ ئادەم رىۋايەت قىلغان ھەدىسنى ئالمايمىز. مانا مۇشۇنداق خالىي بولۇش كېرەك دېگەن گەپ بولىدۇ. شۇ ئىمام بۇخارىينىڭ رىۋايەت قىلغان بۇ ھەدىسنىڭكى كىتابىنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىينىڭكى مانا ئۆزىنىڭكى دەۋر ئۇستازلىرىدىن تارتىپ، مانا ساھابىلەرنىڭكى زامانىغا كەلگۈچە بولغان قانچە راۋى بولغان بولسا ئارىلىقتا، ھەر بىر ھەدىسنىڭ ئۆزىدە، ھەر بىرىنىڭ ئۆزى كىم دېگەن ھەممىنى بىلەتتى. بىز ئەمدى بۇ يەردە بىزگە ئادەم مۇنداق دەپ بەردى، ئىمام بۇخارىي دېدىكى، ئىمام بۇخارىي بىز كىتابنى ئوقۇغاندا ئىمام بۇخارىي بىزگە دېدى. دېگەندىن كېيىن بىزگە ئەمدى ئىمام بۇخارىي ئەمدى بىزگە دېگەندىن كېيىن ئىمام بۇخارىي بىزگە دېدى دەپ ئىمام بۇخارىي دېدى، بىزگە ئادەم ھەدىس بايان قىلىپ بەردى دەپ كىتابتا مۇشۇنداق دېدى دېگەن، بىزگىمۇ دەپ بەردى دېگەن گەپ. بۇ ئەسلى ھەدىسنىڭكى ئوقۇلۇشىنىڭكى شەكلى، ئەسلى سەنەد بولىدۇ. مانا نەچچە قېتىم دېيىلدى. سەنەد بولۇپ، مانا ھازىرقى دەۋرگىچىلىك، يەنى باشقا يەرلەردە بار. شۇ بۇخارىينى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ بۇخارىينى ھېلىقى ئۇستاز ئوقۇغان بولسا، ھازىرقى دەۋردىكى ھايات بار. بۇ ئۇستاز كىمدىن ئوقۇدى؟ ئۇنىڭدىن كىم ئوقۇدى؟ ئۇنىڭدىن كىم ئوقۇدى؟ دېگەندەك مۇشۇنداق زەنجىر سىمان، مۇشۇنداق شەكىلدە بۇ ھەدىسنىڭ ئۆزى ئىمام بۇخارىيغا يېتىدۇ. ئىمام بۇخارىيغا يېتىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ ھەدىسنىڭ ئۆزى شۇنداق ئوقۇلىدۇ. لېكىن ئەمدى بىزنىڭكى ئوقۇتقان، مېنىڭ ئاتاممۇ، يەنى زىيا ئابدۇ موللام دەيمىز كۇچادا، بۇ ئادەم شۇنداق ئوقۇتقان. ئۇنىڭدىن باشقا قالىدىكى ئاۋلىكىم ھاجىم شۇنداق ئوقۇتتى. شۇنداق نېمە قىلدى؟ ئوقۇتتى. ئەسلى ھېدىسنىڭكى ئەسلى شەكلى شۇ، مۇشۇنداق. نېمە ئۈچۈن؟ چۈنكى ھېدىس دىن دېمەكتۇر. شۇنىڭدەك نېمىشقا؟ ھېدىسنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ئىزاھاتى ۋە شەرھىسى بولۇپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىمنى ئۆزىنىڭ سۆزى، ئەمىلى ۋە رېئال دۇنيادا قانداق قىلغانلىقىنى بۇ نېمە قىلىپ بەرگەن؟ چۈشەندۈرۈپ بەرگەن. بۇ دىن بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ دىن. دىن بولغاندىكىن دىننىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە پىكىر ياكى بولمايدۇ، تەجرىبە ئارقىلىق ۋۇجۇدقىچۇ كەلمەيدۇ. دىننىڭكى ئۆزى جەزمەن يۆتكىلىپ كېلىدۇ. بۇ دىننىڭ ئۆزى ئاساس مەنبەئى ۋەھىي، ئاللا تائالا تەرەپتىن مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن بولدى. مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ۋەھىينى ئۆزىنىڭ سۆزى، قىلىقى، نېمە ئارقىلىق بۇنى بايان قىلىپ بەرگەن بولدى. بۇنى ساھابىلەر كۆرگەن بولدى. ساھابىنىڭ ئۆزى ئاندىن كېيىن پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن بۇنى كۆرگەن كىشىلەرگە يەتكۈزدى. تابىئىنلارغا، تابىئىنلارنىڭ ئۆزى تەبىئىي تابىئىن، تەبىئىي تابىئىننىڭ ئۆزى مۇشۇنداق يەتكۈزۈش ئارقىلىق مۇشۇنداق ۋۇجۇدقا كېلىپ، ئىمام بۇخارىي مۇھەددىس ئالىملارنىڭ زامانىغا كەلدى. كەلگەندىن كېيىن ئۇنى كىتاب قىلىپ يېزىلدى. يېزىلگەندىن كېيىن بۇ ئىسلام دىنىمىزنىڭكى شەكلى مۇشۇنداقچە قولغا كەلدى دېگەن گەپ. مۇشۇنداق نېمە قىلدى؟ قولغا كەلدى. شۇڭا ئىسلام دىنىمىزدا سەنەد بەك مۇھىم. بۇ يەردە كىتاب ئوقۇدۇق ياكى ئىلىم ئوقۇدۇق ياكى پالانى دىنىي نېمىنى ئوقۇدۇق، ئىلىم ئوقۇدۇق دېگەن ئۆزىدىن، شۇڭا ئۇنى كىم ئوقۇدى؟ ئۇ كىم؟ نەدە ئوقۇدى؟ ئۇستازى كىم ئۇ؟ دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىنى بىلمىسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېغىر دەرىجىدە، ئېغىر دەرىجىدە نېمە بولغان بولىمىز؟ زىيان تارتقان بولىمىز. ئېزىپ كېتىمىز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا، ما دىن دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئامانەتتۇر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئامانەتنىڭ ئۆزىنى كىمدىن ئالغانلىققا دىققەت قىلىڭلار دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى بار. مۇشۇ نېمە قىلغان ئۇنى؟ مۇشۇ مۇشۇنداق دېگەن. دېگەندىن كېيىن بىز شۇڭا، شۇڭا بىزنىڭكى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا، تور دۇنياسىنىڭ ئۆزى تەرەققىي قىلىپ مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، كىم بۇ يەردىن چىقىپ بىر نەرسە دېگەن بولسا، ئاپىرىپ ئوبدان گەپ قىلىدىكەن دەپ، ئۇنداق قىلساقچۇ تازا ئوبدانچۇ بولمايدۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدە رەسمىي مەشھۇر، ناھايىتى ئوبدان ئادەم، تەقۋا ئالىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم بۇنى مەقبۇل قىلىدۇ، قوبۇل قىلىدۇ. ئۇنىڭكى بۇ ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە بولۇپمۇ مانا ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە بەك خەتەر. ما يەردە ئادەم ئا كىتابنى ئوبدان تەرجىمە قىپتۇ. ما ئادەمنىڭ ئۆزى بەك ئوبدان گەپ قىلىدىكەن، ئاۋازى، مىكروفوندا تازا چىرايلىق گەپ قىلىپ، بەك ئوبدان قىلىدىكەن گەپنى ئاڭلىساق، ئۇ بىۋاسىتە تىللىمايدۇ. ھېچقانداق ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىم، ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يا ساھابىلەر دىننى تىللىمايدۇ. شۇنداق تازا تەقۋا بولۇپ، مانا ئىسلام دىنىنىڭكى، ئىسلامنىڭكى دۈشمەنلىرى بولغان دۈشمەن تارىختىن بۇيان شۇنداق قىلىقلىق. ھازىرمۇ شۇنداق قىلىۋاتىدۇ. يەنى بۇنىڭدىن مۇسۇلمان خەلقىمىز، ئومۇمىي خەلق بۇنى دەرس ئالماقلىق. ئۆزىنىڭكى يېنىدا مەھەللىسى چوڭ بولغان، ئۇنىڭ ئاتا-ئانىسى كىم، كىمدىن ئوقۇدى، قانداق ئادەمنى ئوقۇپ تۇرۇپ ئۇنىڭ گېپىگە ئۇنىماي، ئاندىن كېيىن باشقا ئادەمنىڭ گېپىگە مۇشۇنداق كەينىگە مېڭىپ سوكۇلداپ ماڭغانلىقتىن، بىزنىڭكى مانا ئۇيغۇر مىللىتىنىڭكى ئەھۋالى ئېچىنىشلىق ھالەتتە مۇشۇ ھالەتكە كېلىپ قالدى. ئەمما باشقا مىللەت شۇنداق قىلدىما؟ باشقا مىللەت قىلدىمۇ؟ تۈركلەر قىلدىمۇ؟ مەسىلەن، ئافغانلار قىلدىمۇ؟ يۈگۈرۈپ بېرىپ، مۇنداق دەيدۇ، يۈگۈرۈپ قىلدىمۇ؟ قىلغىنى بار، ئازراق بار. مەسىلەن، ھىندىستانلىق قىلدىمۇ؟ مالايشىيا، مالايلىق قىلدىمۇ، مەسىلەن؟ ئۇنى مۇسۇلمان ئەمەسمۇ؟ ئافرىقىدىكى ئۇ بۇلار، بۇ دۆلەت جازايىر ۋە ھاكازا قىلمىدىمۇ ئۇلار؟ ئۇنىڭ ئىچىدە بار توغرا. لېكىن بىزنىڭكىدەك جامائەت بولۇپ شەكىلدە ھىجرەت قىلدۇق دەپ، مۇنداق جامائەت، يەنى توپلۇ ھالەتنىڭ ئۆزىدە كەلگىلى ناھايىتى ئاز. ۋاي، ئاشۇ يەردە ھىجرەت قىلمىسا، ھوماي بىلە قىلماي دېگەن گەپ قىلدى. مانا مۇشۇنىڭ دەردىنىڭ ئۆزىدىن ئاشۇ بىز ئاشۇ دىققەت قىلمىغانلىقىمىز ئۈچۈن، چۈنكى بىزنىڭ بۇنىڭكى سەۋەبى جىق. مانا بىزنى، مانا ئىدا، بىزنى، مانا بېسىۋالغان شۇ كاپىر، شۇ خىتاينىڭ ئۆزى ھەممە تەرەپنىڭكى ئۆزىنى قامال قىلىپ، ھېچقانداق بىر نەرسە تەلىمات، ئۆگىتىش ۋە ھاكازا قۇرئان ھەدىس ساپ نېمىسى ئۇنى بەرمىگەندىن كېيىن، شۇ ئۇلار بەزى مانا ياخشى كۆڭۈلدىكى ئادەملىرىمىزنىڭ ئۆزى بۇنى ئىشىنىپ كىرىپ، شۇ مۇشۇنداق دىن دېگەن مۇشۇ ئىكەن. زادى مۇشۇنى قىلمىساق، ھىجرەت قىلمىساق يا جىھاد قىلمىساق، قەتئىي مۇسۇلمان بولمايدىكەنمىز، دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى ئېغىر دەرىجىدە زىيان تارتىپ، مانا مۇشۇ كۈنگىچە كەلدۇق. شۇڭا دىننىڭ ئۆزىنى، دىنىي تەبلىغنىڭ ئۆزىنى كىمدىن ئالغانلىقىمىزغا قارىشىمىز كېرەك. ئۇ يەردە ھازىر دىنىي ئالىملارنىڭ ئىچىدىن، مانا دىنىي ئالىملاردىمۇ ناھايىتى بەك ئالىم كىشىلەر، مانا جاسۇس بار. شۇ ئازغۇن پىرقىلارنىڭكى ئادەملىرىچۇ بار. تېخى ئۇلار بەك ئاكتىپ. ئەمما بۇ ھەقىقەتتە تۇرۇۋاتقانلارنىڭ ئۆزى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىر كېسەل. مانا بۇنىڭغا ھېچقانداق ۋاقىتتا جانلىق ھالەتتە نېمە قىلمايدۇ. ئۇلار مانا تاقابىل تۇرۇپ، مانا دىننى تارقىتىپ، ئۇ ھەقىقەتنى چۈشەندۈرۈپ چوق قىلمايدىغان بىر ھالەت. ئەمما شۇنىڭ قاتارىدا ناھايىتى جىقلىرى بار. يەنە كۆپ سانلىق مۇشۇ. مانا مۇشۇنداق بولۇپ، ئاندىن كېيىن، ۋاي، ئۇ ئادەم ئوبدان سۆزلەيدىكەن، ما ئادەمنىڭ گېپى ئوبدانكەن دەپ ئولتۇرۇپ، تازا ئۆزىنىڭ پىكرىگە ئاشۇنداق خاتا گەپنى قىلىپ بەرسە، ئاپىرىپ، ئاندىن كېيىن چۈشەنچىلەپ، ئۆز ئىچىمىزدە بىر مىللەت، بىر يەرلىك، تەقدىرىمىز ئوخشاش، مۇشۇنداق بولۇپ، پارچە-پارچە بولۇپ، بىرسىمىز خاۋارىج، يەنە بىرسى، يەنە بىرچە، يەنە بىرسى بىرنېمىچە دەپ، مۇشۇنداق بولۇشىدىكى سەۋەبى مۇشۇنىڭدىن ئىبارەت. ئۆزىمىزنىڭكى يېنىدىكى ئالىم، ئۆلىمالىرىمىزنى ئېتىراپ قىلمايدىغان، كۆزگە ئىلمايدىغان ۋە ئۇلارنى شۇنداق ھۆرمەتلەپ گېپىنى ئاڭلىمىغانلىق سەۋەبتىن بۇ يەردىكى بولغان شور پىشالنىڭكى ئۆزىدىن ئاندىن كېيىن بىزگە مۇشۇنداق ئېچىلىشقا ھالەتچۇ قېلىپ قالغان. بۇ ئېغىر دەرىجە نېمە ئۇ بىزگە نىسبەتەن ئاپەت. شۇنىڭ ئۈچۈن دىنىي مەسىلىلەر، دىنىي مانا ئەھكاملارنىڭ ئۆزىدە، گەپلەرنىڭ ئۆزىدە كىم قىلىۋاتىدۇ؟ بۇ كىم ئۇ؟ ئۇنى بىلىشىمىز كېرەك. ئۇنى مانچە دانە ئەگەر توغرا، مانا يېقىنقى زامانغىچىلىك بۇ ئىسلام دۈشمەنلىرىنىڭ ئۆزى ھەر يەرگە ھەر خىل شەكىلدىكى كىشىلەرنى كىرگۈزۈۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. تارىختا مانا شۇنداق بولۇپ كەلگەن. بۇلار شۇنداق قىلىدۇ داۋاملىق. بىز ئەمدى بىزنىڭ ئېتىقادىمىزدا بىر ئادەمنىڭ ئەيىبىنى ئاقساق، جاسۇس قىلساق، مۇنداق تەكشۈرسەك ئۇنداق توغرا بولمايدۇ. بۇ ھارام. مانا يالغان گەپ قىلساق بولمايدۇ، ئالدىساق بولمايدۇ دېگەندىكى بىز ئېتىقاد بىز بولغاندا بىز ئۇنى قىلمايمىز. بىزدە ئۇنداق بىر ئىش يوق. ئەمما سىياسىي تەرەپتە دۆلەت بولغان بولسا، ئۆزىنىڭ مەنپەئەتى ئىسلامىي دۆلەتنىڭ ئۇ چاغدا كەلگەن بولسا ئۇنى قىلىدۇ. ئەمما بىز ئۇنداق بولۇپ باقمىدى راۋۇرۇس. ھازىرغا كەلگۈچە بۇلار ئىسلام دۇنياسىنى قوچۇپ، ھازىر مۇشۇ ھالەتكە ئەكېلىۋاتقاننىڭ ئۆزى نېمە؟ شۇ سەۋەبتىن بولدى. شۇ، ئۇ گەپنى، بۇ گەپنى ئەسلى، يۇقىرىدا نەچچە قېتىم دەرسىمىزدە دېيىلدى. ئەنە شۇنداق بولسا، مانىڭكى تۆۋەنكى ھەدىسكە مۇناسىپ. شۇڭا باشتىن ھەدىسنى تارتىپ ئىمام بۇخارىي مۇنداق دېدى دېگەن گەپكە ئاساسەن بۇ گەپ دېيىلدى. دېدى بۇ ھۇزەيل بىن شۇرەھبىل دېگەن ئادەم. ئەمدى بۇ يەردە بىز ئاڭلىمىغان بىر ئادەم. ھۇزەيل بىن شۇرەھبىل دېگەن كىم؟ قايسى ئادەم؟ مانا بۇنى ئىمام بۇخارىينىڭ ئۆزى ھۇزەيل بىن شۇرەھبىل دەپ بىر ئايرىم بىر باب قويۇپ، پەسىل قويۇپ، بۇ ئادەم ئەسلى ئىسمى ماۋۇ، ئاتىسىنىڭ ئىسمى ماۋۇ، تۇغۇلغان ۋاقتى ماۋۇ، ئۆلۈپ كەتكەن ۋاقتى ماۋۇ. ما ئادەم مانا بۇ ھاياتنىڭ ئۆزىدە ما ئىشنى قىلغان. مەسىلەن، ئالىم بولغان، تەقۋادى، ۋالىي بولغان يا بىر ئىش بولغان دەپ ئولتۇرۇپ ھەممىنى نېمە قىلىدۇ. شۇڭا ئاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇنداق ئادەمنىڭ ئەھۋالىنى بىلگەندىكى تەكشۈرۈپ يۈرگەن يۈزىدە، ئاندىن كېيىن بۇ ئادەم، ھە، مۇشۇ ئادەمنى كەلگەن ھەدىسنى رىۋايەت قىلسام بولىدىكەن دەپ، مانا مۇشۇ يەردىكى ھازىر مانا، ئۈچ دانە، تۆت دانە ئادەمنىڭ گېپىنى ئاشتاقچۇ قىلىدۇ. ئىمام بۇخارىينىڭكى قالغان مۇھەددىس ئالىملارغا قارىغان ۋاقتىمىزدا ھەدىس، مانا ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىيلارنىڭكى ھەدىسنى قوبۇل قىلىش نېمىسى شەرتى بەك ئېغىر. بەك ئېغىر بولۇپ، شۇنىڭ چۈشكەن ۋاقتى ئۆزىدە بەك چىڭ. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىينىڭ شۇ ھەدىسنىڭكى ئۆزىنى قالغان ھەدىسلەر كىتاب قارىغان ۋاقتى ئۆزىدە قۇرئانى كەرىمدىن قالسا ئىككىنچى ئاساس چوڭ كىتاب دەپ بەلگىلىك سەۋەبچۇ شۇ. بۇ پۈتۈن ئۆلىمالىرىمىز شەرقتىن مەغرىبكىچە بولغان پۈتۈن ئىسلام دۇنياسىدىكى ئالىم بۇنى قوبۇل قىلىدۇ. ئەمما شىئە ۋە ھاكازا ئۇنى زادى ئۇنى قوبۇل قىلمايدىغۇ، ئۆزىنىڭ ئايرىم بىر كىتابى بار. شۇڭا دېدى، ھۇزەيل شەرەھبىل دېگەن ئادەم سورالدى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن بىر قىزدىن ۋە ئوغلىنىڭكى قىزىدىن ۋە سىڭلىسىدىن، يا ئاچىسىدىن سورالدى. يەنى بىر ئادەم باركەن. ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى بىر قىزى كەپتۇ. شۇنىڭدەك بىر ئوغلىنىڭكى قىزى كەپتۇ، نەۋرە قىزى كەپتۇ. ئۇنىڭدىكى بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى نېمىسى باركەن؟ ئاچا سىڭلىسى باركەن. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئەبۇ مۇسا نېمىشقا بۇ گەپنى سورايدۇ دېسە، چۈنكى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئوسمان رازىياللاھۇ تائالا بولغان ۋاقتى ئىشكەن بۇ. ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا شۇ ۋاقىت ئۆزىدە كۇفا دېگەن شەھەرنىڭ ئۆزىگە بۇ يەردە ۋالىي بولغان. ئوسمان رازىياللاھۇ تائالانىڭكى، نېمىسى قىلىشى بىلەن. ئاندىن كېيىن بۇ ئەبۇ مۇسانىڭكى ئۆزىنىڭكى، ئەبۇ مۇسا ۋالىي بولۇشنىڭ ئالدىدا ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ كۇفىغا ۋالىي بولۇپتىكەن. ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا كۇفا ۋالىيلىقنىڭكى ئۆزىدىن، بۇ يەردە ئۇنىڭكى نېمە ئەزلىك قىلىۋېتىپ، ئۇنىڭدىن بىر مەزگىلدىن كېيىن ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىدىن، ئۆزىنى نېمە قىپتىكەن، ئۇنى ۋالىي قىپتىكەن. مېنىڭ گەپچۇ ئەسلى مۇشۇ. باشقا مۇھەددىس ئالىملار كەڭرى مۇنداق سۆزلەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ۋالىي بولغاندىن كېيىن مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى خەلىپىنىڭكى دەۋر تەرەپتىن رەسمىي مەن ۋالىي بولىدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ۋالىي مەسئۇل، ئۇ ھوقۇق تۇتىدىغان مانا باشلىق دېگەن گەپنىڭكى ئۆزىنى جەزمەن ئىسلام ۋە ئىسلامنىڭكى شەرتىگە ئاساسەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاكىمىيەت باشقا، دىنىي باشقا بولمايتتى. بۇ ئەسلى ئىسلام ھاكىمىيەت مۇشۇ. ھازىرقىدا دىن باشقا، دىنىي ئىشلار باشقارمىسى، دىنىي ئىشلار مىنىستىرلىكى، دىنىي ئىشلار ۋەقپى دەيدىغان ھاكىمىيەت باشقا، ئۇنداق ئىش يوق. ئىسلام دىنىمىزدا ھاكىمىيەت بىلەن دىن ئىككىسى بىر. نېمىشقا بىر؟ ئەمدى بۇ گەپنى دېسەك، ھازىرقى دەۋرىمىزدە ئىسلام، دىندىن ھاكىمىيەت ئايرىۋېتىش كېرەك. مانا ياۋروپا ئۇ يەر بۇ يەر ئاشۇنداق تەرەققىي قىلغان دەيدۇ. ئۇ ياۋروپانى ئاشۇ ھالەتكە، مۇشۇنداق تەرەققىي قىلماي ئاشۇ ھالەتكە ئەكىرىپ، دىننىڭ ئۆزىنى ھاكىمىيەتتىن ئايرىۋاتساق بولىدىكەن دېگەن بۇ چۈشەنچىگە ئەكەلگەننىڭ ئۆزى، ئۆزى ئېتىقاد قىلىۋاتقان خىرىستىيان دىنلارنىڭ ئۆزى نېمە ئۇ؟ خاتا. خاتا دىن بولغاندىكىن، بۇ خاتا دىننىڭكى ئۆزىدىن ئۆزگىرىپ كەتكەن، بۇ دىن دەپ ئاتىۋالسىمۇ ئۆزگىرىپ كەتكەن دىن بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭغا باش بولغان ئادەمنىڭ ئۆزى پوپ ۋە ئۇنىڭدىن باشقا راھىبلارنىڭ ئۆزى كىشىلەرنىڭ پۈتۈن ھوقۇقىنىڭ پۈتۈن ئىشلىرىنى ئىگىلىۋالغان. ھەتتاكى پۈتۈن ئىشىگە، پۈتۈن نەرسىگە قانداق قىلسا بولىدۇ، گۇناھنى مەغپىرەت قىلىش، ئۇلارغا شۇ مال-مۈلۈك بېرىش، مۇسادىرە قىلىش، ھەممە شۇنىڭ ھوقۇقى. ئۆزىگە خۇراپىي ئېتىقادىغا ئاساسەن، ئۆزىگە يېڭىلىقتىن ئىبارەت بولغان بىر نەرسە كەلگەن بولسا، ئۇنى تۈپتىن خاتا دەپ ئۇ جەمئىيەتنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنى ئېسىپ، ئۆلتۈرۈپ، مۇشتاقچۇ قىلىتتى. بۇ 1800، يەنى شۇ، نېمە، سانائەت ئىنقىلابىنىڭكى ئالدى كەينىلىرى ئېغىر دەرىجىدە 1400، 1500لاردا بۇ بولغان ئىش. ئۇنىڭدىن كېيىن قاراپ باقسا، ھە دەپ ئۆلتۈرۈپ ئادەمنى يېڭىلىق ئەكەلگەن بولسا، مەسىلەن، تەتقىقات مەسىلىسىنىڭ ئۆزىدىن، بۇ بىزنىڭ دىنىمىزگە خاتا. ئاسمان دېگەن نېمە ئۇ؟ تۆت بۇرجەك بولىدۇ. يەر شارى دېگەن دۇمبىلىق ئەمەس. دېگەنلىكتەك ئاشتانىڭ نەچچە ئادەم تىرىك سۆيۈۋاتقان. بۇ تارىختا بار. ئۇنىڭدىكى قانداق بولدى ئاندىن كېيىن؟ دىن ما جەمئىيەتنىڭ ئۆزىگە مانا ئىدارە قىلىپ قىلىشقا بولمايدىكەن دەپ ئاندىن كېيىن ئىنقىلاب قىلىپ بۇ كىشىلەرنىڭ ئۆزى شۇ ئۇلار دىن بىلەن ھاكىمىيەت ئايرىۋاتقان. لېكىن بىزنىڭكى ئىسلام دىنىمىز ئۇنداقچۇ ئەمەس. دىن دېگەن رەسمىي دىن بولۇپ، بۇ ئىسلام دىن. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق دىن دىن ئەمەس. ئەمما ياخشى ئىسىمنى ئۆزىدە ئاتىۋالغان بولسىمۇ، مانا بۇ دىن دېگىلى بولمايدۇ. چۈنكى ئۇلارنىڭكى يەھۇدىي، خىرىستىياننىڭ دىنىغا قاراپ باقايلى، دۇنيا ئاشكارا بولۇپ كەتتى. ئادەمنىڭ ئەقلىگە ھېچقانداق مەنتىققە نېمە ماسلاشمايدىغان ئاشۇنداق نېمە بار، ئاشۇنداق ئېتىقاد بار، كۆز قارىشى بار. مەسىلەن، يەھۇدىيلارنىڭ ئۆزىگە ئوخشاش، ئۆزىنىڭكى مىللىي دىنى، ئۆزىنىڭكى يەھۇدىيلىق دىنى، بۇ دىن خەلقئارالىق دىن ئەمەس، باشقا مىللەتنى كىرگۈزسە بولمايدۇ. ئەسلى ئاللا تائالا پۈتكۈل كائىناتنىڭ ئىگىسى، پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى مانا ياراتقان زات بولغاندىكىن، ئەسلى دىننىڭكى ئۆزىنى مانا بىر ۋەھىي پەيغەمبەر ئەۋەتكەن بولسا، ئومۇملۇق ئەۋەتىدۇ. لېكىن يەھۇدىيلارنىڭكى قىلىقى ئاشۇنداق ئەسكى نېمە بولغاندىكىن، ئاللا تائالا بۇلار ئالاھىدە ئۆزىگە يەھۇدىي مىللىتىگە قاراپ شۇنىڭ خاس شۇنداق پەيغەمبەر ئەۋەتكەن. بۇ خەلقئارالىق ئەمەس. خەلقئارالىق بولمىغاندىكىن، دۇنياۋى بولمىغاندىكىن، ئاندىن كېيىن بۇ چىرىپ، ئاندىن كېيىن قاندىكىن ئاخىرى پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. ئىسا ئەلەيھىسسالام كەلدى، ئىسا ئەلەيھىسسالام ئومۇمىيتتى، لېكىن ئۇنى خاسلاشتۇرۇۋەتتى، ئۇنى ئۆزگىرىپ كەتتى. ئەمما ئىسلام دىن مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن تارتىپ كۈنىمىزگىچىلىك قۇرئان ۋە ھەدىستىن ئىبارەت بولغان بۇ ئاساسنىڭ ئىككى گەۋدە بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ھېچقانداق ۋاقىتتا ئۆزگىرىشچۇ يوق. توغرا، بەزى ۋاقىتتا ئۇنداق بولدى، بۇنداق بولدى، قىسمەن ئەھۋال. دۈشمەنلەر تەرەپ نېمە قىلدى، ھازىرقىدەك مەسىلە نېمە بولدى، ئۇ بىر گەپ. لېكىن يەنە ئەمەلىيەتتىمۇ ھەقىقىي مۇشۇنداق دىننىڭ ئۆزىچۇ بار. نېمە ئۇ؟ دىننىڭ باسى بار. شۇڭا بىز قۇرئاننىڭكى ئەلھەمدۇدىن باشلاپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتا ھېچقانداق بىر ھەرپ زىر-زىبەر ئۆزگەرگىنى يوق. مانا ئاللا تائالا تەرەپتىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قانداق چۈشكەن بولسا، بىرما، مانا جىبرىئىل ئەلەيھىسسالام مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشكەن، قانداق چۈشكەن بولسا، ھازىر ئوقۇۋاتقان قۇرئانى كەرىمىمىز، مانا قۇرئانى كەرىمىمىز ئەينەن شۇنداق. ئەمما بۇنىڭ ئىچىدە ئەمدى تەرتىپ ۋە ھاكازا نېمە ئۇ باشقا. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ساھابىنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشى بىلەن سۈرىنى ئاياغ قويىمىز، ما ئايەتنى ئاياغ قويىمىز، ئۇ باشقا گەپ. مۇشۇ ئوقۇۋاتقان ھېچقانداق بىر ئۆزگىرىش يوق، ئۆزگىرىپ كەتمىگەن. ئەمما ئۇنىڭدىن باشقا تەۋرات، ئىنجىل دەۋاتقان، مانا مۇشۇ كىتابنىڭ ئۆزى مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالام چۈشكەن ھالىتى قېلىپ قالمىغان. شۇ پېتىم قالمىغان، ئۆزگەرتىۋاتقان. يوقاپ كېتىپ بىر قاندىكى ئۆزى نەچچە يىل ئۇنى يېزىپ، مۇشۇنداق قىلىپ، مانا، ئىنجىل، تەۋراتنىڭ ئۆزى شۇ. ئىنجىلمۇ شۇ. ئىنجىلمۇ يېزىشقا ۋاقتى ئۆزىدە ئىسا ئەلەيھىسسالام ئۆلگەندىن كېيىن 70 دانە ۋۇجۇدقا كەلگەن. ئۇ چاغدا ئىنجىلنى ھەممىنى يوق قىلىۋاتقان. يوق قىلىۋېتىپ، ئاندىن ھەقىقىي ئۇنىڭدىكى بار ئىنجىل بار دەپ، ئۇ چاغدا 70 نەچچە دانە ئۇنىڭدىنمۇ جىق ئاشۇ يەنە ئىنجىل شۇ چاغدا بارلىققا كەلگەن بولۇپ، ئۇنىڭدىن كېيىن خىرىستىيان دۇنياسىدىكى پۈتۈن نېمىلەر قۇرۇلتاي ئېچىپ، شۇ قىلىش ئارقىلىق تۆت دانە ئىنجىل قىلىپ قويغان. ئەسلى ئاللا تائالادىن تۆت دانە ئىنجىل چۈشمىدى. ما ئوقۇپ قويساق بولىدۇ. لېكىن ئىنجىلنىڭكى چۈشكەنلىكىنىڭ ئۆزى بىر دانە ئىنجىل. ئۇ بىر دانە ئۇلار قانچە قىلىۋەتتى؟ 70 نەچچە يۈز دانە قىلىۋەتتى. ئاندىن كېيىن بۇ بولمايدىكەن، بۇنداق بولامدۇ دەپ، ئۆزىنىڭكى شۇ قۇرۇلتاي ئېچىش ئارقىلىق، مىڭ نەچچە يۈز، تارىخنىڭكى، 100 نەچچىنچى يىلى شۇ تۆت دانە ئىنجىل قىلىپ قويدى. تۆت دانە ئىنجىل ئاللانىڭ سۆزى دەيدۇ. ھېچقانداق ۋاقىتتا ئىسا ئەلەيھىسسالام تۆت دانە ئىنجىل چۈشكەن يوق. ئىنجىل نېمە؟ قۇرئانى كەرىم دېگەندەك بىر دانە ئىنجىل. شۇ بىر دانە ئۆزى يوقاپ كېتىپ، ئۆزگىرىپ ئاشتاققان تۆت دانە قىلىۋەتتى. تۆت دانە ئەكىپ قويدى، يەنە جىق قىلىۋاتقان. يەنى دېمەك، بۇلارنىڭكى دىنىي ئېتىقادى شۇ يەردە كەلگەندىن كېيىن، ئۇلارنىڭكى ئىچىدىكى مۇشۇ تەرەققىيات ۋاقىسى ھازىر قاراپ قالمايمەن، شۇ ۋاقىتتا شۇنداق بولغان. شۇڭا دىن بىلەن ھاكىمىيەت ئايرىۋاتقان. لېكىن بىزنىڭكى دىنىمىزچۇ ھېچقانداق ۋاقىتتا ئۆزگەرمىگەن. بۇ ئىسلام دىنىمىز ئەقىل ۋە مەنتىققا ھەر تەرەپتىن نېمە ئۇيغۇن، ئىنسانىيەتنىڭكى بىر يەر، مىللەت ياكى بىر ماكان ياكى تار مەنىدىكى ئۇنداق بىر نېمە ئىدېئولوگىيە ئەمەس. پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە بەخت-سائادەت تۇرمۇشىنى كۆچۈرۈپ ۋە ئېرىشىپ، شۇ ئارقىلىق ئاللانىڭ رىزالىقىغا مەن ئېرىشىپ، ئۆلگەندىن كېيىن يەنە ئەڭ ئەبەدۇل ئەبەد قالىدىغان جەننەتكە نېمە قىلىش، ئۇ يەرگە كىرىش. مانا بۇنى ئاساس قىلىدۇ. نېمە دەيدۇ يەھۇدىي خىرىستىيانلار؟ پەقەت يەھۇدىي بولغانلا كىرىدۇ. خىرىستىيان بولغانلا كىرىدۇ، قالغانلا كىرمەيدۇ دېيىشىپ، ئاللا گويا ئۇ ھۆججەت بەرگەندەك. مانا مۇشۇنداق قىلغان گەپ. بىز كىمكى مۇسۇلمان بولسا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دېسە، مانا شۇ ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن، بۇ ئادەم مۇسۇلمان، بىزنىڭ قېرىنداشلىرىمىز جەننەتكە كىرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ مەيلى قارا نېگىر بولامدۇ، ئاق بولامدۇ، سېرىق بولامدۇ، قىزىل تەنلىك بولامدۇ، قانداق بولۇشى قەتئىينەزەر. بۇ، مانا بۇ ئىسلام دىنىمىز خەلقئارالىق، دۇنياۋى خاراكتېرلىك، قىيامەتكىچە داۋاملىشىدىغان نېمە ئۇ؟ دىن. شۇنىڭ بىلەن ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا بىر ئادەمنىڭكى قىزى باركەن، ئۆلۈپ كېتىپتىكەن. ئۇ ئادەمنىڭكى ئوغلىنىڭكى قىزى باركەن، يا قىز نەۋرىسى باركەن، ھەم سىڭلىسى باركەن. بۇنىڭغا قارىتا مىراسنىڭ ئۆزىنى قانداق تەقسىم قىلىمىز؟ دەپتۇ. سوراپتۇ. ئەبۇ مۇسا شۇ چاغنىڭ ۋالىي ئىكەن، كۇفىنىڭكى. شۇڭا دېدى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭ جاۋابەن، ئۇ ئادەمنىڭكى قىزىغا يېرىمنى بېرىمىز، دەپتۇ. سىڭلىسىغا ئۇنىڭغا يېرىمنى بېرىمىز. شۇنىڭ بىلەن تۈگىدى. ئەمما ئوغلىنىڭكى قىزى بولغان قىز نەۋرىسىگە بەرمەيمىز، دەپتۇ. ئانداق دەپ، بۇ ئادەم ئاندىن كېيىن ئۆزىنىڭ گېپىنى بىر قەدەر ئەمدى كۈچلەندۈرۈش ئۈچۈن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن مەسئۇد قاتارلىق ساھابىنىڭ ئىچى ھەممە ساھابە بولغان بىلەن، مانا ئاشۇ، ئىلمىي ئىستېدات جەھەتتە بىر-بىرسىگە ئوخشىمايتتى. ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ نېمىلەر بار؟ مۇجتەھىد ئالىم، ھەممە تەرەپتە يېتىشكەن نېمىلەر بار، كىشىلەر بار. بۇ نېمە؟ خۇلەپا راشىد ۋە ئەشەرەتۇل مۇبەششىرىن. شۇ، مانا شۇنداقلا بارتى. شۇنىڭ قاتارىدا ئابدۇللا ئىبن مەسئۇد، تۆت دانە ئابادىلە دەيدۇ، بۇلار بار. ئابدۇللا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا، دېگەندەك، مۇشۇنداق تۆت دانە ئابدۇللا ۋە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ مۇجتەھىد نېمە ئالىملار دەپ قارىلىدۇ. مانا بۇ ئەڭ يۇقىرى دەرىجىدە دىننىڭ ئۆزىنى، مەسىلىلەرنى ئۆزى ناھايىتى ئېنىق بىلەتتى. ئۇنداق بولغاندىكىن، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ ئۆزى ۋالىي بولسىمۇ، لېكىن ساھابە بولسىمۇ، بۇ مەسىلىنىڭ ئۆزىنى مۇشۇنداق سوراپتۇ، مەن مۇشۇنداق قىلىمەن، دەپ ئازراق نېمە قىلىپ قويۇپ، شۇنىڭ بىلەن كېلىڭلار، ئىبن مەسئۇدنىڭكى قېشىغا بېرىڭلار. ئۇ جەزمەن نېمە قىلىدۇ، ماڭا ئەگىشىدۇ. مەن ھازىر مۇشۇنداق، قىزىغا، يېرىمىنى، سىڭلىسىغا يېرىمىنى، ئەمما قىز نەۋرىسىگە بەرمەيمىز دېدۇق، دېدىم. ئۇ مۇشۇنداق قارايدۇ، بىر سوراپ بېقىڭ، تەكىتلەپ بېقىڭلار دەپتۇ، ئۆزىنىڭ گېپىگە نېمە قىلماي. شۇڭا سورالدى. ئىبن مەسئۇد ماقۇل دەپ بۇ ھېلىقى ئاشۇ ھۇزەيپە ئىبن شەھرەھبىل دېگەن ئادەم، ماقۇل دەپ بىلىپ، يەنە بىر ئادەمنىڭكى بىللە، مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇغا بېرىپ سورالدى ئىبن مەسئۇدتىن. مانا مۇشتاق، مۇشتاق بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ، ئۇنىڭ قىزى باركەن، قىز نەۋرىسى باركەن، سىڭلىسى، قىز قېرىندىشى باركەن. بۇنىڭ مىراسىنى قانداق قىلىمىز دەپتۇ. دەپ شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ ئەنھۇ گېپىنى خەۋەر بېرىپتۇ. ئەبۇ مۇسا مۇشتاق دېدى، ئەمما ئۇنىڭكى قىز نەۋرىسىگە بەرمەيمىز دەپ مۇشتاق دېدى دېگەندىن كېيىن، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا دېدى، لەقەد زەلەلتۇ ئىزەن ۋە ما ئەنە مىنەل مۇھتەدىن دەپتۇ ئايەت ئوقۇپ. جەزمەن مەن ئېزىپ كەتكەن بولىمەن بۇ ۋاقىتتا. يەنى بۇ ۋاقىتتىكى ئاشۇ ئەبۇ مۇسانىڭكى ئاشۇ گېپىگە مەنمۇ ماقۇل دەپ، ئۇنىڭكى قىزىغا ۋە ئاچا سىڭلىسىنىڭ ئۆزىگە يېرىمدىن يېرىمنى بېرىمىز. ئەمما ئوغلىنىڭ قىزى بولغان ئۇ ئادەمنىڭكى قىز نەۋرىسىگە بەرمەيمىز دېسە، مەن ئېزىپ كېتىمەن. چۈنكى سۈننەت بۇ. سۈننەت ئۇ ئەمەس. ئۇ پەيغەمبەر سۈننىتى نېمە ئۇ؟ تۆۋەنكىدىن ئىبارەت. مانا ئۇنىڭغىمۇ بېرىمىز. سۈننەتكە ئەگەشمىگەن ئادەمنىڭ ئۆزى ئېزىپ كېتىدۇ. دەپ بۇ گەپنىڭ ئۆزى ساھابىنىڭ دەۋرىدە ۋۇجۇدقا كەلگەن. مانا ھازىرقى دەۋردىكىدەك سۈننەتكە ئەگەشمىگەن ھەممىسى ئازغۇن. ئازغۇن بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىكى مانا سۈننەت ئىنكارچىلارنىڭ ئۆزى ھەددىدىن زىيادە نېمە قىلىپ كەتكەن، ئۇلار ئېشىپ كېتىپ كۇپۇر دەرىجىگە بېرىقلىق. ھەتتا قۇرئانى كەرىمدە ئوپئوچۇق ئايەت ۋە ئۇنىڭ ھۆكمى ئوپئوچۇق بولسا، ئۇنى ئىنكار قىلىقلىق. شۇنىڭ بىلەن ھۆكۈم قىلىمەن بۇ مەسىلىلەردە ئانداق بىر مەسىلىدىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ھۆكۈم قىلدى. بۇ سۈننەت. مەن ئۇنى ئۇلار ماقۇل دەپ، ۋاي، ئەبۇ مۇسا مۇشۇنداق دېدى دەپ، مەن ئۇنىڭغا ئەگىشىپ قالسام، مەن ئېزىپ كېتىمەن. سۈننەتكە ئەمەل قىلمىغان ئادەمنى ئېزىپ كېتىدۇ. ئازغۇن. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تۆۋەنكىدەك ھۆكۈم قىلغان، ھۆكۈم قىلغان شۇنداق ھۆكۈم قىلغان. قانداق دېدى؟ ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ قىزىغا يېرىمنى بېرىمىز. ئەمدى ئوغلىنىڭ قىزىغا، يەنى قىز نەۋرىسىنىڭ ئۆزىگە ئالتىدىن بىرنى بېرىمىز. مانا ئۈچتە ئىككىسىنى نېمە قىلىپ؟ كامىل قىلىپ. ئۈچتە ئىككىنى تولۇقسا، يەنە بىر قوشساق، ئالتىدىن بىر بولىدۇ. ئۇنى چۈپ بېرىمىز. ئاندىن كېيىن، ئانداق بىر نېمە قېپ قالدى. قېپ قالغاندىن كېيىن، چۈنكى بۇ ئادەمنىڭكى، بۇ ھېلىقى، بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى قىزى، ئوغلىنىڭكى قىزى ۋە قىز نەۋرىسىنىڭ ئۆزى پۇشتىن سۈيدىن كەلگەن. سۈيدىن نېمە قىلدى؟ كەلدى. بۇ ئەھلى پۇرۇز. شۇنداقمۇ؟ بۇ ئەھلى پۇرۇز. يەنى بۇ ئەسلى بىۋاسىتە بېرىلىدۇ. ئەمما ئۇنىڭكى ھېلىقى ئاچا سىڭىلىنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ تەسىپ. بۇ نېمە؟ تەسىپ. ئەمدى قېپ قالغان نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قالغاننى ئۇ ئادەمنىڭكى ئاچا سىڭلىسى بولۇپ قالغان بولسا، بۇنىڭ ئۈچۈن بېرىۋاتىمىز. مانا پەيغەمبەر مۇشۇنداق ھۆكۈم قىلغان دېدى. شۇنىڭ بىلەن كەلدۇق بىز دەيدۇ. ئاشۇ ھۇزەيل ئىبن شەرەھبىل دېگەن ئادەم. مانا ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كېلىپ، ئۇ ئادەمگە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردۇق، ئۇ مۇشتاق دېدى دېسەك، دېدى ئەبۇ مۇسا، لا تەسئەلۇنى ما دامە ھازەل ھەبرۇ فىكۇم. مانا سورىماڭلار سىلەر مەندىن، مادامىكى بىر مەسىلىنى سورىماڭلار، مادامىكى ئۇ ما دېڭىز. ما دېڭىز سىلىنىڭ ئىچىڭدە بولسا. ئەمما ھەبر دېگەن گەپنىڭ ئۆزى ھىبر دەيدۇ. ھىبر، ھەبر دېگەن گەپ، ھىبر دېگەن گەپتىن كېلىدۇ. ھىبر دېگەن گەپنىڭ ئۆزى خەت يازغان ۋاقىت ئۆزىدە، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، ئۇ، نېمە ئۇ، قەلەمنىڭكى ھېلىقى سۇيۇق نېمىسى نېمە دەيمىز ئۇنى؟ سۈي دەيمىز. ئۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھىبر دەيدۇ. ھىبر. گاڭبىگە يا قەلەمنىڭكى ئۆزىگە شوراپ تۇرۇپ ئاندىن يازىدىغان. بۇ قەلەمنىڭكى نېمىسى ئۇ؟ سۈيى. بۇ سۈينىڭ ئۆزى ھىبر دەيدۇ. يەنە بىر گەپنىڭ ئۆزىدە ھەبر دەيدۇ، بۇ ئالىم دېگەن گەپ. بۇ يەردە ئۇنداق دېيىشنىڭ ئۆزى بۇ شۇ ئۆزىدە ناھايىتى كاتتا، ناھايىتى بەك، مەلۇماتى جىق ئادەمنىڭ ئۆزى شۇنداق ئاتىلىپ كەتكەن. چۈنكى ئۇ ھېلىقى قەلەمنىڭ ئۆزى قەلەم تىكىپ يازغان ۋاقتىدا ئۇنىڭكى سىياسىي گەپ كەلسە ئاپىرىپ چىلاپ ئاشتىن قىلغان گەپ. يەنى ئالىم مۇشتاق ئالىمتى بۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئالىم مۇشۇ ھايات بولىدىكەن، بۇنىڭدىن كېيىن مەندىن بۇنداق بىر مەسىلە سورىماڭلار، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق ۋاقتىمىزدا بىر ئىش دۇچ كېلىپ قالساق، جەزمەن ئاللا تائالانىڭكى كىتابى بولغان قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭغا ئىزاھاتى بولغان پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىگە ئەگىشىشىمىز كېرەك. ئەگەر ئەگەشمىسەك، بىز جەزمەن ئېزىپ چۈشۈپ كېتىمىز. ھەر قانچە ئەقىلگە قىلىپ كەتسىمۇ. دىن ئەقىل ئەمەس. دىن نېمە ئەمەس ئۇ؟ ئەقىل ئەمەس. شۇنىڭدەك ئۆزىدىن يۇقىرى ئادەم بولغان بولسا، لىللا تۇرۇپ رەسمىي ئېتىراپ قىلىش كېرەك. بىلمىگەن نەرسە بولغان بولسا، جەزمەن ئۇنىڭدىن ئۆزىدىن يۇقىرىراق بىر ئادەمنى سوراش كېرەك. ئۇ يەرگە ئاپىرىپ، ھازىرقى دەۋردە مەن دىن توغرىلىق گەپ قىلىڭ دېسە، باشقا نەرسە گەپ قىلىشتىمۇ، ھازىرقى دەۋردىكى ئىنسانلارنىڭكى ئاشۇ ئادىتى شۇنداق بولۇپ كەتتىكى، دىن توغرۇلۇق، ئاللا توغرۇلۇق، مۇھەممەد ئەلەيھىسسالام توغرۇلۇق، قۇرئان توغرۇلۇق، ئىسلام توغرۇلۇق گەپ قىلسا، ئاش گويا مانا 500 كىلومېتىر تېزلىكتە ماڭىدىغان شامالدىنمۇ بەك ئىشتىك مېڭىدىغان بولۇپ كەتتى، گەپ قىلىدىغان بولۇپ كەتتى ھازىر. ھەممە ئادەم ئالىم بولۇپ كەتتى. شۇ بالايىئاپەتنىڭ كېلىشىنىڭ سەۋەبى شۇ. باب ميراث الجد مع الأب والإخوة. ئەمدى ئەرەبچە تىلدا جەد دېگەن گەپ دادا دېگەن گەپ. يەنى ئاتىسىنىڭكى ئاتىسى يا ئاپىسىنىڭكى ئاتىسى بولىدۇ. ئەبۇن دېگەن گەپ، ئۇ ئادەمنىڭ بىۋاسىتە ئۇنىڭدىن سۈيىدىن كەلگەن نېمە ئۇ؟ ئادەم. يەنى ئۇنىڭ سۈيىدىن كەلگەن ئادەم. يەنى بىۋاسىتە. دادىسى ۋاسىتە بىلەن. ئەمدى ئىخۋەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى، ئەخۇننىڭكى جەمئىسى نېمە؟ ئىخۋەتۇن. ئۇختۇننىڭ جەمئىسى ئەخەۋات. ئەخۇننىڭ جەمئىسى ئىخۋەتۇن ۋە ئەخەۋان دەپچۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ بابنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى دادىسىچۇ باركەن. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى ئاكا-ئىنىلىرىچۇ باركەن. ئۇ چاغىمىزدا بۇ ئادەمنىڭكى ئاتىسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغىمىزدا ئۇنىڭكى دادىسى، يەنى چوڭ ئاتىسى دەيلى، دادىسى قېلىپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ مىراسنى قانداق تەقسىم قىلىمىز؟ قانداق تەقسىم قىلىمىز؟ تۆۋەنكىدەك تەقسىم قىلىمىز. يەنى بىر ئادەمنىڭكى ئەسلىدە ئۇ ئاتىسى بولغان بولسا، سۈيىدىن كەلگەن بىۋاسىتە ئاتىسى، ئۇ چاغىمىزدا ئۇ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئوغۇلنىڭ ئۆزى، بۇنىڭكى مېلى باركەن بىر مۇنچە. چۈنكى ئۇنداق مال بولۇشى مۇمكىن. يا تىجارەت قىلىدۇ، يا مىراس، ياكى بولمايدۇ، ھەدىيە بىر نەرسە قىلىپ قالىدۇ، شۇنداق ئىشلار بار. ئۇنداق بولغان بولسا، ئاتىسى بولغان بولسا، ئاتىسىدىكى سەۋەبتىن دادىسىغا مىراس بېرىلمەيدۇ. بۇ ھەجەب، يەنى توسىدۇ، بولىدۇ. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئاتىسى ئۆلۈپ كېتىپتۇ، دادىسى كەپتۇ، ئەمما ئاكا-ئىنىسى باركەن. ئۇ چاغدا بۇنىڭكى مانا مىراسىنى قانداق قىلىمىز؟ ئاتىسى بولسا، ئاتىسىغا بېرىپ، دادىسىغا بەرمەيتتۇق دېسە، دېدى ئەبۇ بەكرى، ئىبن ئابباس، ئىبن زۇبەير رازىياللاھۇ تائالا ئەنھۇملار، مانا جەد دادا دېگەن ئاتىدۇر. ئۇنداق بولغاندىكىن، دادىنىڭ ئۆزى ئاتا بولغاندىكىن، ھەقىقەتەن، ئۇنداق بولغاندىكىن، دادا يوق، ئاتا يوق يەرنىڭ ئۆزىدە دادا ئاتا بولغاندىكىن، ئۇنىڭغىچۇ نېمە قىلىپ بېرىمىز؟ ئاتىسى بولمىغان بولسا، مىراسنى بېرىمىز، دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئوقۇدى، تۆۋەنكى ئايەتنى ئوقۇدى. نېمىشقا ئۇنداق دەيسىز؟ نېمە ئۈچۈن دادىنىڭ ئۆزى ئاتا دەيسىز دېسە، مانا، ئاللا قۇرئانى كەرىم نېمە دېدى؟ يا بەنى ئادەمە. ھەي ئادەمنىڭ بالىلىرى دېدى. ئەمدى ئادەمنىڭكى بالىلىرىنىڭكى ئۆزى، مانا بۇ يەردە ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرى بولغان ئادەم بىۋاسىتە چۈشكەن ئۇ ھابىل، قابىلدىن ئىبارەت خىتاب ئەمەس بۇ. بۇ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىدىن كېيىن كەلگەن ئىنسانلارغا خىتاب. ئۇنداق بولغاندىكىن ئۇ دەۋردە كەلگۈچى بولغان ئىنسانلارنىڭكى ئادەم ئەلەيھىسسالام بىلەن دەۋرگە كەلگەن نەچچە ئەسىر، نەچچە مىڭ يىل ئۆتۈپ كەتكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئادەم ئەلەيھىسسالامنىڭ بالىلىرى دەپ، ئۇنىڭدىن كېيىنكى ئۆزىنىڭكى ئاتىسىغا خىتاب قىلمىدى ئاللا تائالا. يەنى دېمەك، مانا ئۆزىنىڭكى ئاتىسى يۇقىرى بولغان، ئۇنىڭ ئۈستىدىن بولغان، ئۈستىدىن بولغان ئاتا دەپچۇ ئاتىلىدىكەن. ئاتا دەيدىكەنمىز، قۇرئان مۇشۇنداق دېگەندىكىن. ئانداق بولغاندىكىن، مانا ئاتىسى بولماي، دادىسى بولۇپ قالغان بولسا، دادىنىڭ ئۆزى ئاتا دەپ مۇشۇنداق قارىتىلغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنىچۇ زاكات، مىراسچۇ بېرىمىز دەيدۇ. ۋە ئوقۇدى، ۋەتتەبەئتۇ مىللەتە ئابائى ئىبراھىمە ۋە ئىسھاقە ۋە يەقۇب دېگەن ئايەتنى ئوقۇپتۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا ئەگىشىم مەن، مېنىڭكى ئاتا-ئانىلىرىمنىڭكى دىنىغا. ئۇ ئاتا-ئانىلىرىم قاتى ئىبراھىم، ئىسھاق، ياقۇپتى. مەن شۇنىڭغا ئەگىشىمەن دېدى. بۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ سۆزى. ئەمدى يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ سۆزى شۇ زىندان تۇرغان ۋاقتىدا، مەن مېنىڭكى ئاتىلىرىم بولغان ئىبراھىم، ئىسھاق، ياقۇپ. زادى ياقۇپ ئەلەيھىسسالام، ئىسمائىل ئەلەيھىسسالام، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ بىۋاسىتە دادىسى. ئۇنىڭكى ئاتىسى كىم؟ ئىسھاق. ئىسھاقنىڭكى ئاتىسى كىم؟ ئىبراھىم. بۇ يەردە يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاتىسىدىن ئەڭ بىر چوڭ بولغان دادىسى، دادىسىنىڭ دادىسى بولغان ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئاتام دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەن ئادەم ئاتىسى بولماي دادىسى قالغان بولسا، ئۇ چاغدا قۇرئانى كەرىم مۇشۇنداق دەپتۇ، ئۇ دادىنىڭ ھۆكمىدە، ئاتىنىڭ ھۆكمىدە بولۇپ، ئۇنىڭ مىراسچۇ بېرىمىز دەيدۇ. ۋە زىكىر قىلمىدى. ھېچ شۇنىكى جەزمەن ھېچقانداق بىر ئادەم ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇغا ئۆزىنىڭ زامانىدا مۇخالىپەتچىلىك يوق، ئۇ بەرمەيمىز، ئاتىسى، دادىسىغا، ئاتىسى يوق بولۇپ قالسا دېگەن گەپ ھېچكىم قارشى تۇرماپتۇ. بۇ ئىجما بوپتۇ يەنى. بۇ نېمە؟ ئىجما. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرى كەلسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەسھابلىرىنىڭ ئۆزى نېمىدۇر بۇ ئىشتا مۇتەۋاتىردۇر. ھەممىسى بىل ئىتتىپاقتۇر. بۇ مەسىلىنىڭ ئۆزىدە. يەنى بىر ئادەمنىڭكى ئاتىسى مانا ئۆلۈپ كېتىپ، دادىسى قېلىپ قالغان بولسا، ئۇنىڭكى مىراسىنىڭ ئۆزىنى، ئۇ بالىنىڭ، ئۇ ئادەمنىڭ مىراسىنىڭ ئۆزىنى دادىسىغا بېرىمىز، ھەممىسى ئىتتىپاق دەيدۇ. يەنە دېدى ئىبن ئابباس ئۆزىنىڭ گېپىنى يەنە كۈچلەندۈرۈپ. ۋارىس بولىدۇ ماڭا مېنىڭكى ئوغلۇمنىڭكى ئوغلى ئەمەس، مېنىڭكى سىڭلىم، مېنىڭكى ئاكا ئىنىمنىڭكى، ئاكا ئىنىم نېمە قىلالمايدۇ، مىراسچى، ۋارىسچى بولالمايدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، نېمە ئىكەن بۇ؟ يەنى بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئوغلى يوق ئىكەن، ئۇنىڭ نەۋرىسى بار ئىكەن. نەۋرىسى ماڭا ۋارىس بولىدۇ دەيدۇ. ئەمما ئۇ ۋارىس بولغاندىن كېيىن، ئۇ ئوغلىنىڭكى نەۋرىسىنىڭ ئۆزىنى ئوغلىنىڭ ئورنىدا قويغاندىن كېيىن، ئوغلىنىڭ ئۆزى ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن ئاكا ئىنىسى بولغان بولسا، توسۇۋېتىپ، ئۇ ۋارىسچى بولالمايدۇ. نېمە بولالمايدۇ؟ ۋارىس بولالمايدۇ. ۋەيلى مەن ۋارىس بولالمايمەن، مەن، مېنىڭ ئوغلۇمنىڭكى ئوغلىغىچۇ مەنمۇ ۋارىس بولالمايمەن. مېنىڭ ئوغلۇم ئۆلۈپ كېتىپتۇ، ئۇنىڭ ئوغلى قېلىپ كەپتۇ، بىر مېنىڭ شۇ مال-مۈلكى باركەن. يەنى، مېنىڭ ئوغلۇم ئوغلىغىمۇ نېمە قىلالمايمەن، ۋارىس بولالمايمەنكى. يەنى مېنىڭ ئوغلۇم نېمە ئىكەن؟ باركەن. ئۇنىڭكى بالىسى يا نەۋرەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ نەۋرىسىنىڭكى نېمىسى ئاتىسىغا قالىدۇ. مەنچۇ بولالمايمەن دادىسى. بۇ مۇشۇنداق ئىش دەيدۇ. ۋە زىكىر قىلىنىدۇ ئۆمەر، ئەلى، ئىبن مەسئۇد، زەيد ئىبنى سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بىر مۇنچە سۆزلەرنى بىر-بىرسىگە ئوخشىمايدىغانراق سۆزلەرنى مۇشۇ نېمە قىلىدۇ، رىۋايەت قىلىدۇ. يەنى ئوخشىمايدىغان گەپلەرمۇ بار دەيدۇ ئەمدى. ۋاي بولىدۇ، ۋاي قىلمايمىز، قىلىمىز دەپ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قوشۇڭلار پەرائىزلارنى ئۆزىنىڭكى ئەھلىگە. بۇ نەچچە قاتار ئوقۇلدى. پەرائىز دېگەن نېمە، ئۇنى بىلىمىز، يەنە دېدۇق. ئانداق بولغاندىكىن قېلىپ قالغان نەرسە بولغان بولسا، ئۇنىڭدىن ئەھلى پۇرۇزدىن قېلىپ قالغان مۇشۇنداق بىر پۇل، مىراس پۇل بولغان بولسا، يەنى مال بولغان بولسا، ئۇنى مانا شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزىگە ئەڭ يېقىن تۇغقىنىغا نېمە قىلىمىز؟ ئەركەك ئەڭ يېقىن تۇغقىنىغا شۇ بېرىمىز. دەپ شۇنداق دېدى. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى ئۇ ئادەمنىڭكى ئاتىسى ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتتى، دادىسى قالدى. دادىسى ئۇ ئادەمگە، ئۇ بالىغا نىسبەتەن مانا كىم يېقىن؟ دادىسى يېقىن. دادىسى يېقىن بولغاندا ئاتىسى بولمىغاندىن كېيىن ئۇنىڭغا بىۋاسىتە ئانىغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئاتىسىنىڭكى نېمىسىنى ئۇ يەرگە، مىراسقا چۈشۈپ بېرىمىز دەيدۇ. شۇڭا ما گەپنىڭ ئۈستىدە مۇشۇنداق دېدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. ئەمما ئاندا بىر كىشىگە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر بولسا مەن تۇتقۇچى بولسام، مۇشۇ ئۈممەتنىڭ ئىچىدىن بىر سىرداش دوست، يەنى خەلىل دېگەن يۇقىرىقى ئەخۇن، سەدىقۇن دېگەنلىدىمۇ، ھەبىبۇن دېگەن گەپتىنمۇ ئەڭ يۇقىرى نېمە ئۇ؟ دوستلۇق. بۇ دوستلۇقنىڭكى ئۆزىدە، خەلىلنىڭكى ئۆزىدە دوست تۇتقۇچى بىلەن دوست بولغۇچىنىڭ ئارىلىقىدا ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. خالىس ئاشۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان گەپ، يۈزدە يۈز، يا ئۇنىڭ مەنپەئەتى، ئابرۇي، ئىناۋى، قۇۋۋىتى بار دېگەندەك، ئۇنداق ئەمەس. پەقەت بۇ ئادەم، مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەيدىكەن دەپ، ئۇنىڭغا ھېچقانداق بىر مەنپەئەت ياكى دۇنيا مەنپەئەت يا بىر نەرسە قىلماسلىق قىلغان دوستنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ خەلىل دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ، ئەگەر ما مىللەتنىڭ ئىچىدە، ما ئىسلام ئۈممىتىنىڭ ئىچىدە بىر ئادەمنى خەلىل قىلىپ تۇتۇش دۇرۇس بولغان بولسا ئىدى. بۇ تۇتۇش نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. مەن ھەر ئاينە مەن سىرداش قىلىپ، دوست قىلىپ تۇتىمەن ئەبۇ بەكرنى. ئەبۇ بەكرنى شۇنداق دوست قىلىپ تۇتتۇم. لېكىن ئىسلامنىڭكى دوستلۇقى ئەڭ ئەپزەلدۇر. ئۇنداق بولغاندىكىن ئىسلامىي دوست، مۇسۇلمان بولغاندىكىن ھەممىسى بىر-بىرى بىلەن دوست بولغان بولىدۇ. سىرداش دوست بولغان بولىدۇ. مانا ھازىرقى دەۋر مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى مۇسۇلمان بولۇش نېمىسى ھازىر چۈشمەيدۇ ئۇ ساھابىنىڭ دەۋرىنىڭ ئۆزىگە. شۇڭا بىز مۇشۇ كۈنگە كەپ قېلىقلىق. ئۆز مۇسۇلمان بولۇپ، مۇسۇلمان، مۇسۇلمان قېرىنداش دەپ ئولتۇرۇپ، قېرىنداشتەك مۇئامىلە قىلماي، بىر-بىرسىگە مۇشۇنداق، مانا، ھەر خىل ھىيلە، ھەر خىل زىيان، ھەر خىل ھىيلىگەرلىك، ھىيلىمىگەرلىك نەرسە ئىشلىتىش ئارقىلىق بىر-بىرسىگە سۇيىقەست، پۇل، مېلىنى، ئابرۇي، ئىناۋىتى تۆكۈپ، مانا مۇشۇنداق چوقۇۋاتىمىز. ھازىر قېرىنداش مۇشۇنداق قىلامدا؟ ئۇنداق چوق قىلمايدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلام دىنىدا پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەممىسى ئىسلام دېگەندىكى قېرىنداشچۇ مۇشۇ. بۇ يەردە ئانى مەن سىرداش، مانى سىرداش، ھەممىسى ئۇنداق ئەمەس. ھەممىسى نېمە ئوخشاش، ئايرىمچىلىقچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق ئىش بولمىغانلىقى ئۈچۈن شۇ مەن ئۇنداقچۇ تۇتمىدىم، دېدى. ياكى دېدى، خەيرۇن دېدى. ياكى ئەپزەل دېدى، ياكى ياخشى. ئۇنداق خىللەتۇل ئىسلام ئۈچۈن پۈتۈن لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن ئاشۇ كىشىلەرنىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ھەقىقىي تەقۋا بولغان كىشىلەرنىڭ ئۆزى مېنىڭكى سىرداش دوستۇمدۇر. شۇڭا ئايرىمايمەن، دېدى. چۈنكى مانا ئەبۇ بەكىر، مانا چۈشىدە ئەبۇ بەكىر شۇ نېمىنىڭكى ئۆزىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى ئاتىغۇچۇ چۈشىدى. يەنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكىر شۇنداق ئورنىغا چۈشىدى. چۈشۈرگەندىن كېيىن ئۇ چاغدا، ئىبراھىم ئەلەيھىسسالام مېنىڭ ئاتام دېدى. ئاتام دېگەندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىلىقتا 27 يىل نەسىل بار. ئۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئۇ ئاتا دەپ ئاتىدى. ياكى دېدى، ئۇنى ئاتا دەپ ھۆكۈمچۇ قىلدى. دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇ دادىنىڭ ئۆزىنى ئاتا دەيدىغانچۇ گەپ باركەن. ئۇنداق بولغاندىن كېيىن ئاتىسى يوق بولغان بولسا، ئۆلۈپ كەتكەن بولسا بىر بالىنىڭكى، ئۇنىڭ دادىسى بولغان بولسا، دادىسى ئاتىسىنىڭ ئورنىغا مېنى چۈشۈرۈپ، ئۇنىڭغا نېمە بېرىمىز؟ مىراسىنىچۇ بېرىمىز. دەيدۇ ئەمدى. بابۇ مىراسى زەۋجى مەئەل ۋەلەدى ۋە غەيرىھى. بۇ ئەرنىڭكى مىراسىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. بالىسى بىلەن بولسا ۋە بالىسىنىڭ غەيرى، يەنى باشقا تۇغقانلىرى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ ئەرنىڭكى مىراسى قانداق؟ خوتۇنى ئۆلۈپ كېتىپتۇ ياكى ئۇ ئادەمنىڭ باشقا بىر نەرسە ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ ئەرنىڭكى نېمىسى باركەن؟ بالىسى باركەن. ئەگەر بالىسى بولغان بولسا، يېرىمنى ئالاتتى. مەسىلەن، ئايالى ئۆلۈپ كەتكەن بولسا. ئەمدى بالىسى بولغان چاغدا قانداق؟ تۆتتىن بىرىنى ئالىدۇ. ۋە شۇنىڭدەك بۇ ئادەمنىڭكى شۇ ھېلىقى ئۆلۈپ كەتكەن ئايالنىڭكى باشقا بىر تۇغقانلىرى بار. يەنى ئەر كىشى ۋە ئاكا، ئاكا ئىنىسى ۋە بىلمىدىم. ئاشۇنداق بولسا بۇنىڭكى مىراسىنى قانداق قىلىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، بىرتى مالنىڭكى ئۆزى بالىسى ئۈچۈنتى. يەنى بۇرۇنقى جاھىلىيەت دەۋرىدە. يەنى جاھىلىيەت دەۋرىدە، كۇفر دەۋرىنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى پۇل مالنىڭ ھەممىسى ئۇ ئادەم ئوغۇل بالىلىرىغا قالاتتى. قالغانلىرىغا چۈشۈپ بەرمەيتتى. قىزلىرى يوق، ئۇ ئاياللىرىغا يوق، ئاچا-سىڭىلىغا بەرمەيتتى. مۇشۇنداق بىر خاتا بىر دەۋر ھازىر دەۋرىمىزدەك. ۋە بىرتى ۋەسىيەت ئاتا-ئانا ئۈچۈن بولاتتى. يەنى ئاتا-ئانانىڭكى ئۆزى ئۆلۈپ كېتىشتىن ئالدىدا، ۋاي مېنىڭ بالامغا ئانچە بېرىڭلار، ما قىزىمغا، مانىڭ مانچە بېرىڭلار، ئانىڭ ئانى دېسە، شۇ بويىچە نېمە قىلاتتى؟ ئۇ چاغدا بۇ كۇفر دەۋرىنىڭ ئۆزىدە مۇشۇنداق چوقۇلدى، ھازىر دەۋرىنىڭكىدەك. شۇڭا ئاللا تائالا مانا بۇنىڭ ئىچىدىن ئۆزى ياخشى كۆرگەن، توغرا دەپ قارىغان نەرسە-كېرەكنىڭكى ئىچىنى نېمە قىلدى؟ توغرا دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى نېمە قىلدى؟ ئۆزى ياخشى كۆرگەن، ئوبدان كۆرگەن، ئۆچۈرۈپ ئەمەلدىن قالدۇرساق بولىدىغان نەرسىنىڭ ئۆزىنى ئۇنى نېمە قىلاتتى؟ ئەمەلدىن قالدۇرۇۋەتتى. بۇنداق قىلسا بولمايدۇ. مالنىڭ ئۆزى بالىغا ئەمەس، ئوغۇل بالىغا ئەمەس، قىز بالىغىمۇ بېرىسىز. سىزنىڭ ئاپا نېمىگە، ئاپىڭىزغا، شۇنىڭدەك سىزنىڭ ئايالىڭىزنىڭ بىر ھەققى بار، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى بەركەتتى. شۇڭا قىلدى ئاللا تائالا ئۇ ئەر كىشى ئۈچۈن ئىككى ئايالنىڭكى نېسىۋىسىنىچۇ قىلدى. يەنى بىر ئەر بىلەن ئىككى ئايال بولغان بولسا، بۇنى ئۈچ دانە، ئۈچ ھەسسە قىلىپ، ئۇ چاغدا بىر ھەسسىنىڭ ئۆزى ئىككى، ھېلىقى، نېمە ئالىدۇ؟ ھېلىقى ئىككى ئايال. ئاندىن كېيىن، بىرنىڭكى، ئىككى ھەسسىنىڭ ئۆزى ئوغۇل بالا ئالىدۇ. مانا مۇشۇ ئۈچۈن بەركەتتى. ئۇنداق ئۇ ئاياللارغا مىراس بەرمەيمىز، ئۇنداق دېگەن گەپچۇ يوق. ۋە قىلدى ئاتا-ئانا ئۈچۈن. ھەر بىرى بۇ ئاتا-ئانىدىن بولغان ھەر بىرى، بىر ئۆلۈپ كەتكەن ئادەم ئاتا-ئانىسى باركەن. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا مەيلى ئاتا-ئانا دېگەن ھەم ئاتا ھەم ئايال دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىلىسىنىڭكى بىرىگە ئالتىدىن بىرىنىچۇ بېرىمىز. چىقىپ قالغان زېكىن. ۋە قىلدى ئاللا تائالا مېنى ئايال ئۈچۈن سەككىزدىن بىرى قىلدى، ئەگەر ئۇ ئايالنىڭكى ئېرىدىن نېمە بولسا، بالىسى بولسا. بالىسى بولمىسا تۆتتىن بىرىنى ئالىدۇ. ۋە تۆتتىن بىرىنىچۇ قىلدى بالىسى بولمىسا. ۋە ئەر ئۈچۈن يېرىمنى قىلدى. مەسىلەن، ئايال ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئايالنىڭكى، ئۇ نېمىدىن، ئۇ ئەرنىڭكى ئايالدىن بالىسى يوق. ئايالنىڭ باشقا بالىسى يوق. يوق بولغان بولسا، ئۇ ئادەم ئۇ مالنىڭكى، ئايالنىڭ ئۆزىنىڭكى مېنىڭ يېرىمىنى ئالىدۇ. يېرىمىنى قېلىپ قالغان ئاندىن كېيىن تەسىپچە قالغان ئاياللارنىڭ تۇغقىنىغا بېرىدۇ. ئايالنىڭ تۇغقىنىغا. ئەمدى تۆتتىن بىرىنى قىلدى. تۆتتىن بىرى دېگەن ئايالنىڭكى بالىسى بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ ئەرنىڭ ئۆزىگە تۆتتىن بىرىنى بېرىدۇ دەپچۇ بەركەتتى. ئۇنداق بولغاندىكىن ئۇ پۇل مالنى بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۆزىڭىزنىڭ ئىختىيارى بويىچە كىمگە بەرسىڭىز مەيلى دېگەن گەپچۇ يوق. مانا بۇ گەپنىڭ ئۆزىدە بىز ئالدىنقى دەرسىمىزدە بەسنىڭكى كىتابۇل پەرائىزنىڭ باش تەرىپىدە توختالدۇق. بۇ نېمە قىلدۇق؟ بۇ ئىسلام دىنىمىزدا، ئىسلامدا پۇل، ئىقتىساد ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، بۇنىڭغا قارىتا ئاللا تائالا بۇ پۇل مالنىڭ ئۆزىنى نەگە تەقسىم قىلىشنىڭ ئۆزىنى ئاللا ئۆزى بەلگىلەتكەن. زاكات، مىراس دېگەن نەرسىنى شۇ. بۇنى قانداق ئادەم يىغىپ زاكات دەپ ياكى مىراس دەپ يىغىپ قويمىدىڭ قالسا ئۇنداق دېمىدى. بۇ نېمە قىلدى؟ قۇرئانى كەرىم ئېنىق قىلىپ، تىلكە ھۇدۇدۇللا. بۇ نەرسىلەرنى ئېنىق قىلىپچۇ نېمە قىلدى؟ ئۇنى بەكەتتى. شۇنىڭ قاتارىدا ئەنە ئۇ دەۋرنىڭ ئۆزىدە ئاياللارغا، قىزلارغا مىراس بەرمەيدىغان ئىش بولاتتى. بۇنى پۈتۈنلەي ئەمەلدىن قالدۇرۇپ، سېنىڭكى بالاڭ ئۇ، سېنىڭ سۈيۈڭدىن چۈشتى دەپ ئۇنى نېمە قىلىپ، ئۇنى بەكىتىپ، ئۇنىڭ مىراس بېرىش. شۇڭا ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭكى پۇشتىدا چۈشكەن ھەر قانداق ئوغۇل قىزنىڭكى ئۆزى، مەسىلەن، ئوغۇلنى قىلالمايدىغۇ، مەيلى قىز بولسۇن، مەيلى دەيلى، قانداق بىر ئادەم بالىنىڭ ئۆزىنى مەن ئەۋلادلىقتىن چىقىرىۋەتتىم، مېنىڭ بالام ئەمەس دەپ ھەرقانچە مەسىلەن، نوتەرگە بېرىپ يا مەھكىمىگە ياكى شۇ يەرلىك شۇ ياشاۋاتقان دۆلەت يا بىر دۆلەتكە چىقىرىپ ئاشتاق قىلىۋاتسىمۇ، بۇ ئىسلام دىنىمىزدا مەقبۇل ئەمەس. مەقبۇل ئەمەس. چۈنكى ئۇ بالىڭىز سىزنىڭكى سۈيىڭىزدىن كەلدى. سۈيدىن كەلگەندىكى سىزنىڭ بىر پارچىڭىز، ئۆزىڭىزدىكى بىر پارچە، بەدىنى چىققان سۇدىن پەيدا بولدى. چىققاندىن كېيىن سىزنىڭ بىر پارچىڭىز بولسا، قاراپ تۇرۇپ، بۇ مېنىڭ ئەمەس دەپ دېيىۋالسىڭىز بولغاندىن كېيىن، بۇ بولامدۇ ئەمەلىيەتكە ئۇيغۇنمۇ؟ ئەقىلگە مۇۋاپىقمۇ؟ ئەقىلگە مۇۋاپىق ئەمەس. قۇرئاندا ئاللا تائالا كىمگە قانچىلىك بولۇشىنى ئاللىماقاچان بەكىتىپ بولغان، شۇنى شۇ بېرىسىز. ئاندىن كېيىن بۇ مەقبۇل بولۇپ، مانا بۇ ئاللانىڭ دەرگاھىغا قوبۇل قىلىنىپ، بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا بۇنىڭكى ھېساباتى ئۈچۈن تۈگەيدۇ. ئەگەر ئۇنداق قىلماي، ماڭا باقمىدى، ما ئادەم مېنى باقىدىكەن، باقساڭ، مېنىڭ پۇل مالىم ھەممىنى ساڭا بېرىمەن، ئۇنداق ئىش يوق. ئۇ ئاقمايدۇ. سىز بالىڭىزنى شۇنداق بولماسلىقى ئۈچۈن ئالدى بىلەن بالىڭىزنى كىچىك چاغدىن تارتىپ، ھەتتاكى تۇغۇلۇشنىڭكى ئالدىدىن تارتىپ تەربىيەلەيسىز. تەربىيەلەپ، ئاشۇ كىچىك ۋاقتىدىن تارتىپ، ئاشۇ ھامىلىداردا قۇرئاننى، ھەدىسنى ئاڭلىتىپ، تەبلىغنى ئاڭلىتىپ چوڭ قىلىسىز. ئۇ ئاڭلايدۇ. شۇڭلا بالا چوڭ بولىدۇ. ئاڭلىغۇچە قانداق قىلىسىز؟ ئۇ ئاڭلىغۇچە ئۇنىڭ ئورنىغا قىلماي، ئۇنىڭ ئورنىغا ئاشۇنداق، مانا، بۇزۇق ئىشنى، بۇزۇق گەپنى ۋارقىراپ، جارقىراپ، ئوغرىلىق، مۇشۇ توغرا دەپ ئاشۇنداق قىلىۋەرگەن ئۇ بالا ئۇنى سىڭىپ، تۇغۇلغاندىن كېيىن شۇنداق چوڭ بولىدىغان گەپ ئۇنى. بابۇ مىراسىل مەرئەتى ۋە زەۋجى مەئەل ۋەلەدى ۋە غەيرىھى. مانا بۇ ئايال كىشىنىڭكى ۋە ئەرنىڭكى مىراسىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. بالىسى بىلەن ۋە بالىسىنىڭ غەيرى بىلەن بولغان ۋاقىتتا قانداق بولىدۇ؟ ئەمدى ئايال ئۆلۈپ كەتكەن، ئەر ئۆلۈپ كەتكەن بولسا، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە شۇ ئەرنىڭكى مېلىنىڭكى تەرك ئەتكەن، يا قويۇپ قويغان مېلىنىڭ قاتارىدىن ئايالىنىمۇ شۇنىڭ ئىچىگە تىقىپ، بۇ ئايالنىمۇ شۇ مالغا باھالاپ، ئۇ مالنىڭ قاتارىدا ئۇنى تەقسىم قىلاتتى. ئۇشتاق نېمە قىلدى؟ تەقسىم قىلدى. بۇنى ئاللا تائالا نېمە قىلدى؟ بۇنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئۇ دېگەن نېمە؟ سېنىڭ ئايالىڭ، ئايالىڭ بولغاندىن كېيىن بۇ يەردە سەن ئۆلۈپ كەتكەن بولساڭ، بۇنىڭ مىراس قالىدۇ دەپ نېمە قىلدى؟ ئۇنى بەكەتتى. ئۇنى نېمە قىلدى؟ بەكەتتى. ئەمدى ئەرنىڭكى مىراسى. ئەمدى ئىسلام دىنىمىزدا قانداقكى ئەرنىڭمۇ مانا بىر مال-مۈلۈككە ئىگە بولۇش ھەققى بولغاندەك، ئايال كىشىگىمۇ مال-مۈلۈككە ئىگە بولۇش يوللۇق يول بىلەن تاپقان بولسا، مانا مەسىلەن، ئاتا-ئانىسىدىن يا تۇغقاندىن مىراس كېپتۇ، يا ھەدىيە كېپتۇ، ياكى مانا شۇنداق بىر تىجارەت قىلىپ، ئىسلامىي شەرتكە ئاساسەن تىجارەت قىلىپ، ئىش قىلىپ، ئىشلەپ، ئېرى ماقۇل دەپ، مانا مۇشۇنداق قىلىپ ئۇ ئادەم، ئۇ ئايال پۇل تاپقان بولسا، ئۇ ئايالنىڭ پۇلى بولىدۇ. ئۇ پۇلنى ئاپىرىپ ھەممىسى مېنىڭكى دېيىش ئەرنىڭ ھەققىچۇ يوق. مانا مۇشۇنداق بىر ئايالنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭ ئېرىگە ۋە بالىسى بار، ۋە بالىسى يوق ۋاقىتتا قانداق بېرىمىز مىراسنى؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ يازىمەن، پەيغەمبىرىمىز ئەبۇ ھۇرەيرە دېدى. ھۆكۈم قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئايالنىڭكى قورسىقىدىكى تۆرەلمىسى ھەققىدە، بەنى لەھياندىن بولغان. بەنى لەھياندا بىر قەبىلە باركەن، ناھايىتى چوڭ. شۇ قەبىلىدىن بولغان بىر ئايالنىڭكى ئۆزى ھامىلىداركەن. بۇ ھامىلىدارنىڭ ئۆزى نېمە قىلغانتى؟ ئۇ چۈشۈپ كەتكەنتى ئۆلۈك بولۇپ. ئۆلۈك ھالەتتە چۈشۈپتۇ. ھېلىقى بۇ ھەدىسنىڭ قىسقا ما يەردە. بىر ئادەمنىڭكى شۇ ۋاقتىدا بىر لەھيان قەبىلىسى، بەنى لەھيان قەبىلىسى بىر ئادەم ئىككى ئايالى باركەن. ئىككى ئايالنىڭ بىرسى، بىر-بىرسى ئۇرۇشۇپ، شۇنىڭ بىلەن ئېغىر ھامىلىدار بولغان ئايالنى يەنە بىرسى ئۇرۇپ، قورسىقىدىكى بالىنى چۈشۈرۈپ، ئۆلتۈرۈپ قويىدىكەن. ئۆلتۈرۈپ قويغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. كەلگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە دەپ ھۆكۈم قىلىدىكەن؟ بۇنى چۈشۈرۈۋاتقاندىن كېيىن سەن يەنە بىر ئايالنىڭ ئۆزىگە بىر قۇل غەررە دەيدۇ. غەررە بېرىسەن. يەنى تۆلەمدە مۇئەييەن بولغان بىر قۇل ياكى بىر ھايۋان نەرسە دېيىلىدۇ، بۇنى غەررە دەيدۇ. لېكىن ما يەردە ئەبدى دەپ يەنە تەپسىر قىلىدۇ. يەنى غەررە دېگىنىمىز يا بىر قۇل بېرىسىز ياكى ئەركەك قۇل ياكى ئايال قۇل. مۇشۇنى بېرىسىز دەپ مۇشۇنىڭ نېمە قىلغان، ھۆكۈمچۇ قىلغان. ئاندىن كېيىن جەزمەن، ئاندا بىر ئايالىكى مېنى ھۆكۈم قىلدى، ئۇنىڭغا غەررىنى، يەنى ئۇرغان ئايال. بۇ ئايالنىڭ بىرسى مەلىكە، يەنە بىرسى بىلمەيكەن. شۇ ئۇرغان ئايال ئۇنىڭدىكى ئاشۇنى قىلىپ بولغاندىن كېيىن ئۇرغان ئايال ئۆلۈپ كېتىپتۇ. ئەجەلى قانداق بولدى؟ ۋاپات بولۇپ كەتتى. ۋاپات بولۇپ كەتتىما؟ ۋاپات بولۇپ كەتكەندىن كېيىن ھۆكۈم قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن بۇنىڭ مىراسى ئۇنىڭكى ئوغۇللىرى ۋە ئېرىگە بولىدۇ. ۋە شۇنىڭكى جەزمەن ئەقىل. ئەمدى ئايالىمۇ ئۆلۈپ كەتكەن، يەنى بالا چۈشۈپ كەتكەن ئايال ئۇنىڭ ئۇرغاندا، ھازىر دەرۋاقنى ئوغۇل بولماي، كېيىن شۇنىڭ ئۇرۇشىنىڭ تەسىرىدىن ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ تۆلىمىنى شۇ ئۇرغان ئايالنىڭكى نېمىسىگە، جامائىتىگە ھۆكۈم قىلدى. مانا كېلىپ قالغان مالنىڭ ئۆزىنى ئېرىگە، بالىلىرىغا بېرىسىز. ئەمما بۇنىڭكى جىنايەت ئۆتكۈزۈپ، شۇ جىنايەتنىڭ ئۆزى ئۆتكەزگەن سىزگە مەسئۇل. سىز جىنايەت ئۆتكەزمىگۈدەك دەرىجىدە ئۇ ئايالنىڭ ئۆزى، قىزنىڭ ئۆزى تەربىيەلىمىدىڭىز. ھەم ئۇنى ئۈچۈن توسمىدىڭىز. ئۇنىڭ ئۈچۈن مانىچۇ بولمىدىڭىز. بولمىغاندىكىن ئاندىكى بۇنىڭ جازاسى قانداق قىلىدۇ؟ ئاشۇنداق بىر ئىشتا جامائەت ياكى تۇغقانلىرىنىڭ ئىچىدە بولۇپ قالغان ئىسلام دىنىمىزدا شۇ مىراس ئالغان ياكى يېقىن تۇغقانلىرىنىڭ ئۆزىگە بۇنىڭ تۆلىمى قانچە بولغان بولسا شۇنىڭ ئۈچۈن تۆلەيدۇ. مۇنداق ئىسلام دىنىمىزنىڭ ئۆزىدە. ئۇنىڭدەك ھازىرقىدەك جەمئىيەت پارچىمۇ پارچە ئەمەس. بىر-بىرسىگە نېمە؟ ئاشۇ تور سىمان دەپ بىر-بىرسى باغلانغان. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئايالى ئۆلۈپ كېتىپتىكەن، ئۇنىڭكى ئېرىغا، بالىلىرىغا مىراسچى قىلىپ بەركېتىپتىكەن. مۇشۇنداقچۇ قىلىمىز دەيدۇ ئەمدى. بابۇن مىراسۇل ئەخەۋاتى مەئەل بەناتى ئەسبەتۇن دەيدۇ. بۇ بىر بابتۇر. مانا قىز قېرىنداشلىرىنىڭكى مىراسى قىزلىرى بىلەن بىللە نېمىدۇر ئۇ ئەسبەتتۇر. ئەمدى بىر ئادەمنىڭ ئۆزى، بىر قىزى بولغان بولسا، ئۇ چاغ بالىسى بولمىغان يېرىمنى ئالىدۇ ئۇ قىز. ئەمدى شۇ ئادەمنىڭكى بىر قىزى بار ئادەمنىڭ ئۆزى شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئاچا سىڭلى بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن شۇ ئېشىپ قالغان ئاش مالنىڭ ئۆزى تەسىپ شەكىلدە ئۇنىڭكى ئاچا سىڭلىغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا بېرىمىز. ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ بېرىمىز. ئەمما ئۇ قىزنىڭكى ئۆزى ياكى، يەنە بىر ئوغلى بولغان بولسا، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئۆزىنىڭ ئاچا سىڭلىغىچۇ بېرىلمەيدۇ. ئەمما قىز باركەن، قىز بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇنىڭ ئاچا سىڭلى بولغان بولسا، ئۇنىڭغا يېرىمنى بېرىپ، قالغىنىنى تەسىپ شەكىلدە ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئاچا سىڭلىغىچۇ بېرىمىز. يا ئاچىسى يا سىڭلىسى ئۆلۈپ كەتكەن بولسا، يا ئىككىلىسى بولغان بولسا، ھە، بولۇۋالغان بولسا. ئەسۋەدتىن رىۋايەت قىلىندى، دېدى ئەسۋەد. ھۆكۈم قىلدى بىزدە مۇئاز ئىبنى جەبەل پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا تۆۋەن گەپنى نېمە قىلدى؟ ھۆكۈم قىلدى. نېمە دەپ؟ يېرىمى، بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ ئۆلۈپ كەتكەن قېلىپ قالغان مالنىڭكى ئۆزىنىڭكى يېرىمى قىز ئۈچۈن بولىدۇ، يېرىمى ئاچا سىڭلىسى ئۈچۈن بولىدۇ. يا ئاچا يا سىڭلىسى يا ئىككىلىسى ئۈچۈن بولىدۇ، دەپ ھۆكۈم قىلدى. ئاندىن كېيىن سۇلايمان ھۆكۈم قىلدى، سۇلايمان بىزدە. سۇلايمان دېگەن ئادەم ئۇنىڭدىن كېيىن مۇئاز ئىبن جەبەل يەمەنگە كېلىپ ۋالىي بولۇپ، ئۇنىڭدىن كېيىن سۇلايمان دەپ بىر ئادەم ئۇ ۋالىي بولۇپتىكەن. ئۇ مۇشۇنداق ھۆكۈم قىلدى. ۋە زىكىر قىلمىدى. بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا زىكىر قىلمىدى. ئەمدى ما سۇلايمان دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئەمەسكەن بۇ ئادەم، ساھابىمۇ ساھابە ئەمەسمۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ كېيىنكى دەۋرىمىزدە مۇشۇنداق ھۆكۈم قىلغان دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ ساھابە بولغان، مانا، مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى ئۆز ئىختىيارى بىلەن، ئۆزىنىڭ پىكرى بىلەن دېمەيدۇ. چۈنكى دىننىڭ ئۆزى ۋەھىي. نېمە ئۇ ۋەھىي؟ ئۇ پەقەت ئاللادىن ۋە ئاللانىڭ رەسۇلىدىن كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇئاز ئىبن جەبەل پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابى. بۇ ھۆكۈمنىڭ ئۆزى دىنىي مەسىلە بولغاندىكىن، بۇنى يا ئەقىل ئارقىلىق بۇنى بىلگىلى بولمايدۇ. مانچىدىن بېرى نېمە ئۈچۈن ئانىڭ مانچىدىن بېرى بېرىمىز؟ مانا بۇنى ئاللا ئۆزى بىلىدۇ، بۇ ئىنسانلار بۇنى بىلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇئاز ئىبن جەبەل بۇ گەپنى ئۆزى ئىختىيارى ياكى ئۆزى ئەقلى بىلەن دېمەستىن، بۇنى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى سۈننىتى ئاڭلاپ تۇرۇپ دېگەن. ئاندىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئۆتكەن. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزىنىڭكى، مانا مۇشۇنداق ئۇ ئادەمنىڭكى قىزلىرى قېپتۇ، ھەم ئاچا-سىڭىللىرى باركەن. ئۇنداق قىزلىرىغا يېرىمنى بېرىپ، قالغانغا، ئاچا-سىڭىللىرىنىڭ ئۆزىگە يا ئاچىسىغا يا سىڭلىسىغا قېلىپ قالغان بولسا، يېرىمىنى چۇ بېرىمىز. مانا ھۆكۈمچۇ، مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ھۇزەيدىن رىۋايەت قىلدى، دېدى ھۇزەي. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. جەزمەن ھۆكۈم قىلىمەن بۇ مەسىلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۆكمى بىلەن ھۆكۈمچۇ قىلىمەن. ئەنە بۇ يۇقىرىقى ھەدىسنىڭ قىسقارتمىسى. سۇلايمان ئىبنى شۇراھبىل ئىبنى نېمە دېگەن ئەبۇ مۇسادىن سورايدۇ. سورىغاندىن كېيىن مۇشۇنداق ھۆكۈم قىلىدۇ. ئۇندىن كېيىن ئابدۇللا مەسئۇدنىڭ قېشىغا بېرىدۇ. ئابدۇللا مەسئۇد مۇنداق ھۆكۈم قىلىدۇ. نېمە دەيدۇ؟ قىز ئۈچۈن يېرىمى بار. ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى مېلىنىڭ يېرىمى قىزغا بېرىمىز. چۈنكى ئوغلى بىلەسى يوق. ۋە ئوغۇلنىڭكى قىزىغا، ئوغۇلنىڭ قىزىغا ئالتىدىن بىرنى بېرىمىز. ۋە ئۇنداق بىلەن قېلىپ قالدى، ئۇ سىڭلىسىغا بېرىمىز. دەپ مۇشۇنداق نېمە قىلغان؟ مانا ھۆكۈمچۇ قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق بولغاندا مۇشۇنداقچۇ قىلىمىز. يەنى بىر ئادەمنىڭكى قىزى بار، قىزلىرى باركەن، ئاچا-سىڭىللىرى باركەن، ئۇ قىزلىرىنىڭ ئۆزىگە يېرىمنى بېرىپ، ئاندىن كېيىن نېمىسىنىڭ ئۆزىگە، قىزىغا يېرىمنى بېرىپ، ئوغلىنىڭكى، مەسىلەن، ئوغلىنىڭ قىزى بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغا ئالتىدىن بىرنى بېرىپ، قېلىپ قالغاننى ئاندىن كېيىن ئاچا-سىڭلىنى بېرىدىكەنمىز. مانا بۇ مىراسنى بۆلۈش ھەققىدىكى ھۆكۈمچۇ مانا بۇ. شۇڭا بىز باشتا مىراس دېگەن نېمە دېگەن گەپ، مىراس دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسىدە، شۇنىڭدەك مۇجتەھىد ئالىملار ۋە ساھابىلەرنىڭكى ئاش دېگەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى شۇ پېتىم تەقسىم قىلغاننىڭ ئۆزى نېمە دەيمىز؟ مىراس دەيمىز. ئىلىم مىراس مۇشۇ. پەقەت مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ تەتقىق قىلىدۇ. ھە، قۇرئانى كەرىمدە بارمىكەن؟ ئاللا تائالا ئوچۇق دەپمۇ؟ يوق. يوق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئۆلىمانىڭ ساھابىلەر نېمە دەپ ھۆكۈم قىپتۇ؟ ئۇنىڭدىن كېيىن مۇجتەھىد ئالىملار نېمە دەپتۇ؟ مانا بۇنىڭكى ئومۇمىي خۇلاسىسى مانا نېمە بولىدۇ؟ مىراس بولىدۇ. بۇ ئىلىم مىراس. بابۇ مىراسىل ئەخەۋاتى ۋەل ئىخۋەتى. مانا بۇ ئاچا-سىڭىللارنىڭكى ۋە ئوغۇل قېرىنداشلارنىڭكى مىراسىنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر، دەيدۇ ئەمدى. بىر ئادەمنىڭكى نېمىسى باركەن؟ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئاچا-سىڭلىسى باركەن. يەنى ئىخۋەت، ئەخەۋات دېگەنكەن ئۇختۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. يەنى ئاچا-سىڭلى، يا ئاچا يا سىڭلىسى. بىر قانچىسى باركەن. بۇنىڭ مىراسىنى قانداق قىلىمىز؟ شۇنىڭدەك ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئاكا-ئىنىلىرى باركەن. بالىلىرى يوق. بالىلىرى بولغان بولسىغۇ، ھەممىنى بالىلىرىغا بېرىپلا قالغان بۇلىغا تەگمەيتتى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئاتىسى يوق، ئاپىسى يوق، ئۇ ئەھلى پۇرۇز دەۋاتقان ياكى بالىلىرى يوق، خوتۇنى يوق يا ئېرى يوق. ئۇنداق بولغان بولسا، بۇنىڭكى نېمىسى باركەن؟ ئاكا-ئىنىلىرى، ئاچا-سىڭىللىرى باركەن. بۇنىڭغا مىراسنى قانداق بېرىمىز؟ دەيدۇ ئەمدى. دېدى مۇھەممەد مۇنكەدىر. ئاڭلىدىم مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. كىردى مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى مېنىڭ قېشىمغا شۇ كىرىپ قالدى. ۋاھالەنكى مەن كېسەل ئىدىم. شۇنىڭ بىلەن قىشىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تاھارەت سۈيىنى. ۋەدۇ دېگەن تاھارەت سۈيى، ۋۇدۇ دېگەن تاھارەت. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرەت ئالدى. ئاندىن كېيىن چاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ئۆزىنىڭكى ئاشۇ تاھارەت سۈيى، ئېشىپ قالغان تاھارەت سۈيىنى نېمە قىلدى؟ ئاشۇ، مەسىلەن، ئۇ زامان ئۆزىدە ھازىرقىدەك نېمە يوققۇ، مەسىلەن، ئىۋرىق يا بىر نەرسە بارنى. مانا شۇنىڭدا ئېشىپ قالغان سۇنى ئاپىرىپ، مېنىڭ يۈزۈمگە چاچتى. ھوشتىن كەتتىم دەيدۇ، باشقا ھەدىستە بارنى. ھوشتىن كېتىپتىمەن دەيدۇ، شۇنداق كەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقلاپ كېتىپتۇ دەيدۇ، ماڭغان ھالەتتە. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن چاچقاندىن كېيىن مەن ھوشۇمغا كەلدىم. ھوشۇمغا كەلگەندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەمدى بۇ يەردە ئۆلىدىغان ئوخشايمەن دېگەن گەپ ئەمدى. جەزمەن مېنىڭكى بىر قانچە سىڭىللىرىم بار. ئەمدى ئالتە، يەتتە سىڭلىسى بارتى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى. ئاتىسى ئاشۇ ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن. مۇشۇ نېمە سىڭلىم بار. بۇ قانداق قىلىمەن؟ دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مىراس ئايىتىدىن ئىبارەت ئايەت چۈشكەنكى، ئۇ ئايەت نېمە دېدى ئاللا تائالا؟ يۇسىكۇمۇللاھۇ فى ئەۋلادىكۇم لىززەكەرى مىسلۇ ھەززىل ئۇنسەيەين دېگەن ئايەت چۈشتى. سىزنىڭ قىز قېرىندىشى قانداق قىلدىڭىز؟ ئاشۇنداق ئاتا نېمىسى، ئەشتاق بولمىغان بولسا، ئۇ چاغىڭىزدا مۇشتاق، مۇشتاق تەقسىم قىلىپ، ئۇنى بولغان بولسا مۇشتاقچە بۆلۈپ بەرسىز، دەپ ئاشتاق دېدى. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، ئاشتاق قىز قېرىنداشلىرى ئاشتاق بولۇپ قالغان بولسا، مانا، ۋە ئۇ، ئەمدى ئوغۇلنىڭكى بولۇپ قالغان بولسىمۇ، ئۇ چاغدا ئوغۇل، ئەر، ئاكا-ئىنىسى قېلىپ قالغان بولسىمۇ، ئۇ چاغمۇ بالا-ۋاقىلىرى ياكى ئاتىسى، ئاپىسى يوق بولغان بولسا، ئۇنىمۇ شۇنىڭغا نېمە قىلىپ بېرىمىز، ئۇنىڭغا تەقسىمچۇ قىلىپ بېرىمىز. مۇشتاق بولىدۇ، دەپ نېمە قىلغان، مۇشتاق ئايەتچۇ چۈشكەنتى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.